ڇڙا آهي، هڪڙو پرڻيل اسان سان گڏ نٿو ٺهي پيو، مان هن کي ساڻ نه ڪاهيندم. هاڻي ٻڪرار ويچارو اتي پنهنجي عيشن عروجن ۾ لڳو پيو آ، باقي اها گل جي ڳالهه ڪريس ته جي گل ڪڍي ڪوماڻجي وڃئي ته يار آء مان کي ڳولي لهجانء پوء ماڏي خير نه ٿي، جي کلئي پيو گل ته پوء ماڏي خير ٿي. هڪليندا منزل ماريندا هتان هتان ويلا وقت وٺندا باقي اهي يار چارئي پاڻ ۾ وڃان پنجئي وڃن ٿا پيا. وڃن ڇا ته آئو ٻيلي هڪڙي بادشاهي آ ان وٽ چار پهر رات جا پئجي ويا چئيندا هاڻي رات هتي رهون ٿا صبح ٿيندو وري صبح هتان گڏجي وري اڳتي نڪرنداسين رات جا ويلو ٽاريون. جڏهن اتي پڳا آهن ته بادشاهي جي در تي قول لکيل هو ته دٻو پاڻي جو آ، سيارو ٺهه ٺهه جنوري مهينو لڳو پيو آ، شهزادي جو وعدو ٿيل آ، مٿي محلات تي ويهي ٿي پئي، جيڪو سڄي رات انهي سياري جي دٻي ۾ پاڻيء ۾ ويهي صبح تائين سلامتي نڪرندو، انهي سان بادشاهزادي شادي ڪندي. بادشاهه جي وڏ وردي هجي، هن کي وڏو حسن پنهنجي تي ناز هجي، اچي خلقا چڙهيون ٿيون، هر ڪو چوي من صبح تائين مان بچان انهي پاڻي مئون ته انهي شهزادي سان شادي مان ڪيان، پر ڪوئي به صبح تائين سلامت نڪري نه پيو سگهي، انهي شهزادي ظالم اهڙا ڪم ڪري ڇڏيا، جيڪو جي صبح جو غريب عاشق مري وڃي ته انهي جو سر ڪٽائي ڪوٽ تي ڪونگرو ڪرائي ڇڏي پئي. هلندي هلندي جڏهن زور بادشاهه اتي وڃي پهتو آ، تڏهن زور بادشاهه چوڻ لڳو آ، يارن کي ته ادا ڳالهه ٻڌو، رات انهي شهزادي سان ميل ڪرڻو آ، جنهن هزارين عاشقن جا سر ڪوٽ جا ڪونگرا ڪري ڇڏيا آهن. يار چوڻ لڳا ته زور بادشاهه، جي توکي ڪا چرٻي طاقت آهي ته ڀلي جان پاڻيء ۾ لهي ويهه، اسان جي ڀيڻي ڪانه هئي جي هينئن پاڻيء ۾ ويهنداسين. تڏهن جڏهن ٻيو نمبر يار جيڪو ڪونجارو ڪيو ۽ جيڪو تير هنيون بيٺو هو، انهي کي چوڻ لڳو، زور بادشاهه ته ڪيئن به ڪري انهي پاڻي ۾ رات توکي ويهارڻو آ، اها توسان پرڻائيندم، انهي جي شادي توسان ٿيندي. هو ويچارو هٿن ۾ هيڻو ساهه کان ڏڪي پيو، چوي پيو، هاڻي ڪاڏانهن سڄي رات مان هن دٻي مان بچندم ته صبح جو وري وڃي لانوان لهندم. تهڙي مهل ئي زور بادشاهه ڀير تي ڏوڪو هنيو آ، ٻاهر ڌن جي رکيل اهو ننگارو ننگارو وڄايائين، مٿئون ٻانهي لٿي ٿي اچي پئي. ٻانهي کي چيائين ته وڃي چئو شهزادي کي ته سڄي رات پاڻي ۾ اسان کي ويهڻو آ، تون انتظار ڪجانء، متان چوين ته ڪا نه ويٺا جا ٻاهر سڪ تي ويٺا ها، ڀلي تون ڏس پنهنجي اکين سان. صبح جو جو سلامتي سان نڪتاسين ته توسان شادي ڪندو. هاڻي ٻانهي هنن کي ڏسي ڪري وڃي شهزادي کي چيو، آوو شهزادي، تون هڪڙا ايڏا ظلم ڪيس ڪرائي ڇڏيا، ان لاء ڪهڙي ولايت جو هڪڙو شهزادو آيو آ، پر جي تون انهي جو حسن ڏسندينء ته تون ائين دل ۾ چوندينء ته انهيء کي پاڻي ته پاڻيء جي جاء تي آ، پر اتئون ئي ڀاڪر وجهي اچي هندوري ۾ گڏ پاڻ سان ويهايان. اهڙا عاشقن کي صدما نه ڏبا آهن، جي اهو مري ويو ته توکان سور زندگي دل مان ويندو ئي ڪانه. اهڙو شهزادو آ جيڪو رات پاڻي ۾ سنبري لهي ويهي ٿو تنهنجي عشق ۾ پيو. شهزادي چوڻ لڳي ته جيڪر مان اهو وعدو به پنهنجو ٽوڙي سگهان ٿي پر ڇا ڪيان مجبور آهيان. هي جي هيترا اڳي هزار عاشق مري ويا آهن ته انهن جا خون ڪير ڀريندو جي اڄ مان انهي سان آمهون سامهون شادي ڪندم. باقي تون انهي کي چئو ته پاڻي ۾ لهي جي صبح تائين سلامتي نڪتو ته مان شادي ڪنديمانس. هاڻي جڏهن شهزادي وٽ اها حسن جي نيڪي هن جي وئي ٻانهي وڃي تعريف ڪئي آ. هوڏانهن سومهاڻي جو آذان مليو آ، سج لٿو آ. هاڻي زور بادشاهه چوڻ لڳو آ يار کي ته جي تون دل نه ٿو ٻڌين ته مان پاڻ ٿو ويهان پيو. جڏهن اونڌاري جي ڳالهه هوندي آ، ڪنهن به جاء تي بلف ٻرندو آ. ته انهي سوجهري واري ماڻهو کي آنڌاري وارو ماڻهو پري کان ڏسندو آ. هاڻي ته شهزادي دل ۾ خيال ڪيو ته اهو عاشق ڪهڙي طريقي سان بچايان جيڪو ايڏو سهڻو آ. پنهنجي اڳيان گولو ٻاري ڪري، سڄو حسن هار سينگار سورهائين سينگار ڪري مٿي محلات تي جي هونء اڌ ظاهر ٿيندي هئي ته هونء چٽي پٽي ظاهر ٿي ڪري ويهي رهي آ. هوڏانهن جڏهن زور بادشاهه تلاء ۾ لٿو آ ته پنهنجي روشني تي پاڻ ويٺو آ. سڄي رات عاشقن جي هڪ ٻئي ۾ نظر لڳي پئي آ، اکيون اکين ۾ آهن. هاڻي اهي ئي عرض گهرن ٿا ته آ مولا سج اڀار ته ڪاٿئون محبوب سان ملاقات ٿئي. پر شهزادي هن کان اڳي ٿي زور بادشاهه کان عرض گهري ته مولا هاڻي سج کي جلدي اڀار، متان هن مهل پاڻي وٺ ڪري ويو هجيس، صبح تائين جو اهو مري ويو ته منهنجي زندگي هلي ويندي. صبح به ٿي آ، ملن آذان ڏنا آهن، ڇو ته هڪ ٻئي کي ڏسن پيا. هنن جو عشق اتي ئي ڪشش هڪ ٻئي ۾ اکين ۾ لڳي پئي. زور بادشاهه جو پاڻي ڏي خيال ئي ڪانه ويٺو. جڏهن صبح ٿي آ، تڏهن ڌمال لڳي وئي. بادشاهه چيو ته بابا اهو وعدو ٿيل هو، هاڻي تون اچ اچي شهزادي سان ڀلي جان شادي ڪر، منهنجي وڏور ڌيء آ، مان هڪڙي ڌيء آ، توکي ڏيان ٿو پيو. تهڙي مهل ئي ملان کي گهرائي ڪري هاڻي زور بادشاهه چوڻ لڳو آ ته بادشاهه سلامت تو مان کي ڏني، پر مان پنهنجي هن ڀاء کي ڏيان ٿو جيڪو ٻئي نمبر ۾ يار ٿيو. کڻائي ڪري انهي ڪونجاري يار کي ڏنائين. تهڙي مهل ئي انهن جا نيڪاح وجهائي ڪري هار سينگار وڏا بم بکيڙا دهلن دمامن سان شادي ڪرائي هاڻي صبح ٿي آ. يار کان موڪلائي ٿو پيو. زور بادشاهه چوڻ لڳس ته ادا هاڻي هو يار پرڻائي ڇڏيم هاڻي تون به پنهنجي محلات ۾ بادشاهي ۾ خوش گذار. باقي اسان جي قسمت آ اسان کي اڃا ڪو اڳنا لکيل آ جيڪو اڳنا پنڌ ڪنداسي. هن چيس ته مان توکي ڪانه ڇڏيندم. چيائين جي تون مان کي نه ڇڏيندين ته توکي به جان مون گل پٽي ڏيان ٿو پيو. جي اهو ڪوماڻجي وڃئي ته ڳولي لهجانء اچي ماڏي خير نه ٿي جو اهو کلئي پيو ته ماڏي خير ٿي. هاڻي هن کي اتي آسرا ڏئي ڪري رهائي ڪري باقي جيڪي پاڻ ۾ چار يار بچا گڏجي ڪري هڪلي اڳنا روانا ٿيا. ٻه يار اڻائي پرڻائي بادشاهين جا مالڪ ڪري هاڻي بادشاهين ۾ هنن کي ويهاري ڪري هڪليندو منزلان ماريندو هتان هتان ويلا وقت وٺندو هاڻي اڳنا ٿو وڃي پيو. وڃي ٽين بادشاهي ۾ پهتو آ اتي بادشاهي جي در تي قول لکيو پيو آ ته شهزادي بادشاهه جي ڌيء آ رات جو شادي ڪري ٿي صبح جو مڙس مري ٿو وڃي پيو اڄ تلڪ تائين ڪو ان جو مڙس جيئرو نه بچيو آ. جنهن جي سيني ۾ ست آ، جيڪو پاڻ کي جوان سمجهي، ڀلي جان ڀير تي ڏوڪو هڻي ته رات انهي جو نڪاح ٿيندو. جڏهن جي اها ڳالهه زور بادشاهه ٻڌي، تڏهن يار کي چوڻ لڳو آ. ان منڊڙي کي چوڻ لڳو ته منڊڙا ڏي خبر اڄ توکي انهي سان شادي ڪرائڻي آ. منڊڙي چيس، ڀائو، هي هيترا سر ڪوٽ جا ڪونگرا ڇا پيا آهن؟ صبح تي مڙس زندهه بچي ئي نٿو پيو. مان انهي سان شادي ڪاڏانهن ڪندم؟ جيڪو مان اتي صبح جو بچندم، وري پوء توسان گڏجي ڪري اڳتي هلندم جا بادشاهي جو مالڪ ٿيندم. آهي ڪا منڊڙي ڪا. ايتري ۾ زور بادشاهه ڪاوڙجي ڪري تنهن مهل ئي ڀير تي ڏوڪو هنيو. ٻانهي لهي آئي آ. هاڻي چوانئين ته وڃي شهزادي کي چئو ته سورهائين سينگار ڪري ويهه، رات توسان نڪاح آ، ضرور ويندو، پوء صبح تي سر مري جا بچي، چار پهر رات جا توسان محبت ڪرڻي آ. ادا شهزادي سان جڏهن اهو احوال ٿيو، شهزادي ساري پنهنجي پاڙي ۾ ماڻهو موڪليو آ ته رات مان جو نڪاح آ، ساري ان اوڙي پاڙي جون زائفان هارجي سينگارجي ڪري هاڻي شهزادي ڏي ملڻ جهلڻ اچن ٿيون ته دهل دماما وڄن ٿا پيا، شهزادي جو نڪاح ٿو پئي پيو. وڃون ڪي وڃي هار سينگار ڪرايائونس، ڪي مينديون هڻائونس، ڪي سرما سينڌيون ڪرايائونس، سرخيون پائونڊر هڻائونس. جڏهن هن جي سينگارن جي لاء اچن ٿيون پيون، تڏهن. تڏهن. وڏو. تڏهن هن يار کي چيو آ ته يار هاڻي وڃ، وڃڻ سان وڃي تون نيڪاء وجهي، دلجاء ڪري سمهي پئي رهه. جي منهنجي سريء ۾ زور بادشاهه جيء ۾ ساهه هوندو ته تنهنجو موت ڪڏهن ڪونه ٿيندو. ها سائين. ادا اوهين منڊڙي کي موڪلي ڪري هڪڙي روانو ڪيو سائين. ادا هاڻي منڊڙو ويچارو پنهنجي مرندي ساهه آخري سان وڃي ٿو پيو. وڃي جڏهن شهزادي سان نڪاح وڌو آ رات جو. هاڻي هر هڪ ڄڃ جيڪا ئي آ. ٻنهي کي هنن کي گهوٽ ڪنوار کي گڏ سمهاري ڪري هاڻي هر ڪا چوي ٿي ادي نڪرو ٻاهر نڪرو ته گهوٽ ڪنوار گڏ سمهندا. پر اها توهان کي خبر هجي ته ان هئنس گئنس ۾ جي ڪنهن به مائي کي گڏي به لڳي ويندي آهي نه ته به چوندي آهي ادي سوڙهه جو ڪم آ خير آ انهي اها وري جهٽ جي سوڙهه اهڙي هڪڙي ڪني ٿيندي آ. هاڻي هتي ٻاهر نڪتيون آهن هنن کي پوائي ڪري ها هنن جو جڏهن ڏيکاء پيو آ تڏهن زور بادشاهه ڀڳو آ وڃي ڏٺئين ته هڪڙي اڪيلي جهوپي آ هڪڙي عورت آ جيڪا لٽا پٽيون پيٽي کي کوليون بيٺي آ هار سينگار ڪڍي ٿي پئي وڃي ڇڙو مٿئون ترار رکيائين. زائفان هڪي ٻڪي ٿي وئي ۽ هن کي چوڻ لڳي آ ته ادا ڪهڙي ڏوهه ۾ مان کي مارين ٿو؟ هن چيس زبان بند ڪر، ڪاڏي ٿي وڃين پئي؟ چيائين وڃان ٿي اڄ بادشاهه جي ڌيء جي شادي آ، سڄيون پاڙي واريون ويون آهن مان ڇڙو پوئتي رهجي وئي آهيان اوڏانهن ٿي وڃان پئي. چيائين هاڻي هڪڙو ڪم ڪر، سڄا زائفاڻا پنهنجا لٽا مان کي ڏي سينڊل لاء. برقعو به ڏي، پر جي منهنجو نانء کنئين ته مان گهري به گهر ۾ اچي ماريندومانء، نه ته پوء توکي مهلت ٿو ڏيان، جي منهنجو نانء نه کڻندينء ته مان کي ڇڙا لٽا ڏي، پوء تون ڀلي هلي وڃ. سڄائي لٽا هن کان وٺي زور بادشاهه اهي زائفاڻا لٽا ڪري، جيئن رنا شاديء تي وڃن پيون، مٿي چڙهيون بادشاهه جي ڌيء جي محلات تي، هي به انهن سان گڏجي هڪلي روانو ٿي وڃي محلات تي مٿي پيو آ. محلات تي مٿي پڄي ڪري جڏهن هر ڪا رن نه پوائي هنن کي نيڪاح جي مهل اچي نيڪاح کان پوء هنن کي سمهاري ڪري جهڙي مهل هر ڪا ٻاهر نڪرڻ واري ٿي آ زور بادشاهه هيئن جي اکيون ڦيريون ڏٺائين ته چئو طرف ڇاهي ڪاٿي ويهان ڪاٿي لڪان ڏٺائين ته هڪڙو پڪو گندلو آ محلات ۾ رکيو آ ڪنڊ سان ان ڪمري ۾ اندر جيئن زائفان پنهنجي هئنس گئنس ۾ ئي هيون اهي اڳي ئي چاپوئڙو مٿي ڪري گهري انهيء ۾ چپڙي ڪري هلي ويهي رهيو لڪي. هلندي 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 ڪا مهل اهي اتي ويٺو آ جڏهن صفا هائو مئو ٽري وئي. منڊڙي به سوچيو ته مرندم ته پڪ سان حالي ته شهزادي کان پئي چيچٽ ڪڍيائين. هلندي هلندي آخرڪار جڏهن اسر ٿيو آ، چوندا آهن موت جي ننڊ سولي تي ننڊ سولي تي به اچي ويندي آ. هاڻي هتي منڊڙي جون اکيون ڇڪجڻ لڳيون آهن. آخر منڊڙي کي جڏهن اسر کان بعد ۾ ننڊ آئي آ، تڏهن زور بادشاهه چيو ته مان جنهن يار جي انتظار ۾ ويٺو آهيان، ڏسان ته سهين ته هي گهوٽ ڪيئن رات جو مري ٿو وڃي پيو جي صبح تي ڪو زندهه بچي ئي ڪونه ٿو پيو. زور بادشاهه چاپڙ کي مٿي ڪري ويهي رهيو آ. هاڻي هنن جي مٿي ڏانهن ترار جهليون بيٺو آ. هلندي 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 ڪا مهل ٿي آ. ڏٺئين ڇا ته رن آرس ڀڃي ڪري وٺي جي اوٻاسي ڏني آ. ڪاريهر نانگ زائفان جي وات مان نڪتو منهنجي يار کي کائڻ جي لاء ڏنگڻ جي لاء وڃي ٿو پيو. لاپڙي ترار ٺڪاء جو ڪرايائين نانگ کي، چار آڱر منڍي وڃي پري ڪري آ، باقي ڌڙ جيڪو بچيو زيفان جي پيٽ ۾ هليو ويو، اها منڍي کڻي ويڙهي رومال ۾ بند ڪري ٻڌي، ساڳو ئي چاپڙ ڏئي مٿئون ويهي رهيو آ. هاڻي هن چيو ته جڏهن صبح سڄي ڳوٺ جون اهي ئي زيفان زنبو سڀ گڏبيون، ڪمري ۾ گڏ ٿينديون، پوء انهن سان رلجي ڪو ٻاهر نڪري وڃان، هونء ته مان خوار ٿي پوندم ٻاهر نڪرڻ ۾. ادا صبح ٿيو آ، هاڻي هتي شهزادي جي ماء چوي ٿي ٻانهي ڪهڙي ٻانهي، وڃ مٿي متان لاشو ڌپ هڻي وڃي، رات جنهن نڪاح وڌو هو هن مهل مري ويو هوندو ڪڏهوڪو، انهي کي گيهي ٻاهر ڪنهن دٻي ۾ وڃي سٽ ته سهين. هوڏانهن آذان مليا، جڏهن منڊڙو به صحيح سلامت بچيو آ، تڏهن منڊڙي جي به وڏي هڪڙي دليري دل ٿي وئي آ. هاڻي هتي ڏاڍا ٽپا ڏيڻ لڳو آ. هوڏانهن ٻانهي اچي دروازو کڙڪايو آ، او شهزادي! اٿ ته مان انهي لاش کي ٻاهر ڪڍان ته وري ڪمري ۾ نه ڌپ اچي وڃي. تڏهن منڊڙي لاڪڙي پاسي ڪري ڪنڊ کان پنهنجو ٽپڙ ڪڍي ڪري بيهي رهيو ائين آهستي تاڪ کوليائين. آهستي جي تاڪ کوليائين، هيئن جي ٻانهي جي ديد پئي منڊي جي بلا تي ۽ ٻانهي ٺڪاء ڏئي پوئتي ڀڳي وڃي. ڀڄندي ڀڄندي وڃي شهزادي کي چيو تائين ماڻس کي، ڪاٿي اهو منڊو شيطان جهڙو ويٺو آ، بلا کي لاهر ٿو ڪرائي ويٺو. پوء جي هن جو ٽپڙ ڏٺائين، اهو ٻاهر ڪڍي ۽ ڏيکائيس پيو. ادا هيء ڀڄي جڏهن گهر وئي آ، تڏهن بادشاهزادي چوڻ لڳي آ ته تون ڊني آهين، چري ته ناهين؟ هو ڪڏهوڪو مري ويو، اڃا وري هو ويٺو هو، جنهن کان تون ڊڄي آئي آهين. هن چيو، اڃا هنن جي پت نه پئي هوندي، اها ٻي به پڪ گڏ پاڻ سان وٺي ايندي. جي هونء ٿورو گهٽ هيس ته هونء وڌائي به آيائين. آخرڪار جڏهن شهزاديء جو اچي وري ڪڙو کڙڪايو آ. هاڻي شهزادي کي محبت جا ته مڻ پئجي آ. سڄي رات اوجاڳو منڊڙي به ننڊ ڪرڻ ڪانه ڏنس. در جي کڙڪايائون تڏهن منڊڙي هيئن جو ڪڙو کوليو آئون وٺي ٻيئي پوئتي ڀڳيون. سس به ته ٻانهي به هن جي منڊي جون. تهڙي مهل ئي بادشاهه کي چيائون ته توکي مبارڪ هجي جي شهزادي جو مڙس صحيح سلامت زندهه اٿيو آ. سڄي ڳوٺ ۾ خبر پئجي وئي ته شهزادي جو مڙس بچندو ئي نه هو. اچي ڳوٺ جون رنا گڏ ٿيون، ڪمري ۾ اچي گڏ ٿيون. ساريون جڏهن اتي گڏ ٿي ويون هن. هاڻي هرڪن ڇينا روڪيو ته ادي هرڪا نڪري پنهنجي گهر وڃي، ڪم جو ٽائيم ٿي ويو آ. هاڻي هرڪا نڪرندي ٿي وڃي. زور بادشاهه به هنن سان گڏجي اهو ئي برقعو پائي نڪري پنهنجي جاء تي اچي ويهي رهيو. هاڻي شهزادو چوڻ لڳو آ زور بادشاهه، بادشاهه کي ته بادشاهه سلامت، مان هلان ٿو پيو، اسان کي اڃا اڳتي وڃڻو آ، مان پنهنجي ڀاء کي وتيون ويندم. تڏهن منڊڙو چوڻ لڳو ته زور بادشاهه، يار پرڻائيندو ڇڏيندو آهين، باقي ماکي يار ڇو ٿو پاڻ سان گڏ وتيون هلين، مان به منڊڙو آهان، هاڻي هونئن بادشاهي آ. چيائين نه ڀاء نه مان توکي نه ڇڏيندم، تنهنجي زال ۽ منهنجو هٿ آ. اڙي ائين ڪيئن پيان زوربا، ڇا تون هيڏو يار پيارو منهنجي زال ۾ اڌ ڪندين؟ چيائين بابا نه ڇڏيندم نه، تون مان کي پيارو آهين، مان ٻين کي ڇڏيو ته ڇڏيو توکي نه ڇڏيندم. آخر منڊڙو ويچارو مجبور ٿي ڪري هاڻي هڪلي روانو ٿيو آ. شهزادي هنن جي ڪڍ آ. اڳتي وڃي ڪري مئل پنڌ جو ڪري. هاڻي هتي زور بادشاهه چويس ٿو پيو ته ڳالهه ٻڌ منڊڙا، هاڻي هڪڙو ڪم ڪيون ٿا پيا. مان تنهنجي زال کي ٽي تير هڻان ٿو، جي ٽن تيرن کان بچي وئي ته ادا پوء تون موٽي وڃي بادشاهي ۾ ويهي رهو پوء اها توکي پڄي. هن چيو، جڏهن تنهنجي هڪ تير کان ئي ڪانه بچندي، ٽي تير هڻنديس ته ڪاڏانهن بچندي، هوء ته ڳڙيون ڳڙيون ٿي ويندي. چيائين، نه با مان ٽي تير ضرور هڻندومانس. ادا زور بادشاهه بسم الله ڪري تير ڪمان ڀري مائي کي ٿورڙو پري ڪري بيهائي، وٺي جي تير ڪمان گراٺ ڪري مٿي جي مٿئون ڇڏيائينس، مائي کان ڇڙڪو نڪري ويو. وري ٻيو تير ڪمان ڀري ڪري وري چار آڱر هيٺ لاهي هنيائينس، وري مائي کان ڇرڪ نڪتو. هاڻي هتي منڊڙو ٽپ ٿو ڏي، آ الله سائين هاڻي ٽيون تير به نه لڳي ته هاڻي منهنجي جان اچي ڇٽي آ. هن چيو ته منڊا نه ڇڏيندومانء. ٽيون تير ڀري ڪري ٺڪا جو مائي کي وارن ۾ ڪرايائين پر مٿي ۾ نه لڳو، وارن جي سنڌي تي ڪري نه وٺي جي مائي دانهن ڪئي آ هانء ڦٽي سان جيڪو ڌڙ اندر نانگ جو هو وڃي ٻاهر ٺڪاء ڏئي ڇڏيو. تڏهن منڊڙي يار کي چيائين ته ڳالهه ٻڌ، تنهنجي هلڻ جي يا تنهنجي مائيء جي ضرورت مان کي ڪانه هئي، پر يار هئين، هي رات مان لڪي اچي ويٺو هومانء، چار آڱر منڍي نانگ جي به ڪڍي ڏيکايائينس، هي ڌڙ اندر گهري ويو هو مائي کي پيٽ ۾، جيڪو گهوٽ کي ماريندو هو، ڪوئي زندهه نه بچندو هو. ان جي ڪري توکي ساڻ ڪاهيم ته ان مون ڪڏهن به جيوڙا ٿي سگهن ها، متان ڪڏهن وري توکي نقصان ڏين ها. منڊلا، هاڻي موٽ مان کان ڇڏ، پوئتي وڃي بادشاهي ۾ پنهنجيء ۾ ويهي رهه، تون به وڃي اتي ويهه. تڏهن چوڻ لڳو، آ پيرن تي ڪري پيو آ، زور بادشاهه، هاڻي مان توسان گڏ هلندم. چيائين، هاڻي تون مان کي گڏ کپين ئي ڪانه ٿو، نڪو مان توکي ڪاهيندم ئي سهي. هن چيو، نه مان توسان ڪيئن به ڪري هلندم. زور بادشاهه ٻين کي گل ڏنا ٿي جا ماکي به گل ڏي. جان مون پٽي هن کي به گل ڏنائين ته هي گل ڄائين ٿو. جي هي گل کلئي پيو ته ماڏي خير ٿي، جي هي ڪوماڻجي وڃئي ته منڊڙا ڳولهي اچي ماکي لهجانء ڪاٿي نه ڪاٿي. ادا ٽي يار پرڻائي ڪري باقي ٽي يار بچا آهن هڪڙي وري اڳتي روانا ٿيا. هڪلي ڏانهن منزل ماريندا هتان هتان ويلا وقت وٺندا وڃن ٿا پيا. وڃي ڪنهن بادشاهي ۾ هنن کي رات جا وري چار پهر پئجي ويا. هاڻي هتي جڏهن بادشاهي ۾ چار پهر رات جا پيا آهن، تڏهن زور بادشاهه چوڻ لڳو يارن کي ته ادا تهان هتي ويهو، مان وڃان ٿو هن ڳوٺ ۾ ڪاٿان ڪو ٽڪر وٺي اچان يا ٻه مانيون ڪنهن کان پچرائي اچان ته رات جا سفر گذر ڪيون پوء وري صبح اڳتي هلنداسين. ويو جڏهن ڳوٺ ۾ ڏٺائين ته هڪڙي مائي آ گهرڙو آ انهي گهر ۾ وڃي سلام ڏنائين جڏهن مائي جي مٿئون ته مائي هن ڏي تڪي ڪري ڳوڙها ڳاڙڻ لڳي آ زار زار روئڻ لڳي آ. وري هيڏانهن سينگار سڀ رکيا اٿس. اهي مائي سينگار ٿي ڪري، ڪڏهن هار ٿي پائي، ڪڏهن نوان لٽا ٿي پائي، وري ڪڏهن مٽي جا ٻڪ ڀري پنهنجي مٿي ۾ وجهي زارون زار روئي ٿي وڃي. تڏهن زور بادشاهه وڃي چيو اٿس ته او مائي! ڇا ڳالهه آ جو توکي ڪهڙيء مجبوريء رووايو آ؟ ڪڏهن سينگار ٿي ڪرين، ڪڏهن کلين ٿي ته ڪڏهن روئين ٿي پئي. تڏهن روئي ڪري زور بادشاهه کي چوڻ لڳي آ، ادا اڄ ڪهڙا ڏکن جا حال ٿو پڇين، جي ماکي پٽ هڪڙو آ، انهي جي شادي جي رات به اڄ آ. هن بادشاهه جي بادشاهي ۾ ديو لڳندو آ. دال، ديڳ دال جي کارو مانين جو هڪ ماڻهو تاريخ کڻندو آ. اڄ منهنجي پٽ جي کائڻ جي رات جو به وارو اٿس ته منهنجي پٽ جي شادي جي رات جو به اڄ وارو آ. جي تڪيان ٿي ٻچي جي شادي ڏي ته هار سينگار ٿي ڪيان، جي تڪيان ٿي موت ڏي ته مٽي وسائي وري روئان ٿي ويٺي پئي. زور بادشاهه چوڻ لڳو، ادي ڏي خبر اهو ڪاٿي ايندو آ ديو ڪهڙي جاء تي ايندو آ؟ چيائين اها ٻاهر جيڪا ڪوٺي ٺهيل ڏسين ٿو؟ چيائين ها. چيائين شام ٿيندي ديڳ دال جي رکي ويندس کارو مانين جو هڪڙو ماڻهو به اتي وڃي سمهندو آ اتئون کاڌيون هليو ويندو آ جي نه ته بادشاهه کي چوڻ آ ديو جو ته اها شيء نه رکائيندين ته سڄي بادشاهي تباهه ڪندومانء. اڙي امڙ هاڻي هيئن ڪر، تون اسان کي ٻه مانڙيون گهڙي ڏي. رک الله تي رات خدا واسطي تنهنجي پٽ جي جاء تي وڃي مان ٿو سمهان پيو، تون ڀلي جا پنهنجي پٽ کي دولهن دمامن سان شاديون ڪراء، اهو توسان منهنجو وعدو آ مڙساڻو، ڊڄجانء ڪڏهن به نه، اهو سر خدا واسطي رات تنهنجي لاء مان ڏيندومانء. مائي ڏاڍو خوشي مان هن کي مانيون ٻانيون پچائي هي هو ڏنيون هن. هاڻي هتي زور بادشاهه چوڻ لڳو ته توهان هڪڙو اڇو لٽو بوڇڻ اٿي؟ ها با پيو آ. اهو بوڇڻ به هن کي ڏنو اٿائين. کڻي ڪري هڪڙي يارن ڏي روانو ٿيو آ. امان تون هاڻي وڃي پنهنجو پٽ پرڻاء، مان ڄاڻان ته ديو ڄاڻان رات مان انهي جي وڃي جاء تي سمهان ٿو پيو. يارن کي حوالو ڪيائين ته ادا حقيقت هيء ڏسي آيو آهيان، هاڻي وڌيڪ جيڪا توهان جي مرضي، ڇا توهان چوڻ چاهيو ٿا پيا؟ تڏهن ديو چوڻ لڳو ته استادا ڳالهه ٻڌ زور بادشاهه، جي هو ديو آ ته مان به ديو آهيان، مقابلو مان انهيء سان رات ڪندم، جيڪا ڳالهه هوندي، پوء جيڪو وس پڄئي ته تراريون تون به اچي هڻجانء. تڏهن زور بادشاهه چوڻ لڳو آ ته نه، جيتر مان جيئرو آهيان، اڳل مان وڙهندس، ڇو ته يار ڪو مئل اکين سان مان نه ڏسان ته يار منهنجي يار کي هيء شيء ماري وئي يا هيء شيء ماري وئي. پوء جي مان مري وڃانء ته پويان توهان جي مرضي آ، پوء وڙهو يا نه وڙهو، توکي مان ڪڏهن به اڪيلو نه ڇڏيندس. ادا زور بادشاهه تڏهن وڃي شام جو پهر ٿيو آ، جيئن جي اتي وڃي ڪوٺي جي سامهون ويٺا آهن ته آئي جو هيڏانهن ڳوٺ جا ماڻهو ديڳ دال جي رکي آ، کارو مانين جو رکي آ. هاڻي ديو کي چوڻ لڳو آ ته ڏي خبر، اهو ٻٻر جو ٿڏو ڏسين ٿو؟ چي ها، چي اهو پٽي آ. هڪڙو مڙس جيترو ٻٻر جو ٿڏو بيٺو رهي، اهو پٽي ڪري، ترار هٿ ۾ کڻي، دروازي جي اندرئون ٿي پاڻ بيهي رهيو آ. اهو ٿڏو هيئن سمهاري ڪري انهيء جي مٿئون اڇو لٽو وجهي ڇڏيائين. هاڻي ويٺا آهن، ويٺا آهن، هائو دلي جڏهن سج لٿو آ، اونڌارو ٿيو آ، ڪا مهل اچي ته هيڏانهن هواء گهلي، مينهن جون ڪڙيون پيون، ديو راڙ ڪري مٿئون لهي پيو آ، اچڻ سان اچي ائين مانيء کاري جن تي کپي ويو. جيئن جي مانين تي کتو آ ته زور بادشاهه چوڻ لڳو اٿس ته او بدون، ايڏهين ڪاڏي ٿو ماني کائين پيو، هيڏي آ اڳل ماسان ماکي کاء پوء ماني کاء وڃي. تڏهن ديو چوڻ لڳو اٿس ته اڙي آدم ٻچڙا، ڇو ٿو عزرائيل اکڙئي پيو، جن کي هڪڙي ڳيت ڏئي کئيندو آهيان، انگ انگ ڪري پٽي کئيندومانء، وڌيڪ ماسان وات نه هڻ جيتر مان هلي رهون دال ۽ مانيء مان ڪجهه ڇاٻل آهيان پنهنجي. چوڻ لڳو اٿس زور بادشاهه ته ڪيئي غريب اها ماني ديڳ دال جي ۽ کارو مانين جو کائيندا، اڳل تون ايڏي مانکي ته کائي ڏس، پوء وري ايڏهين تون زور ڏجانء وڃي. تڏهن ڪاوڙ ۾ اچي ديو ڪري ڏٺائين جي ته هي ته بيان پيو آ، ائين مٿئون چنبي کي هينئر ٺڪاء جو ڪرايائين انهيء ٿڙ تي، جيئن هن ٿڙ جي مٿئون لٽو وڌو هو. هن جو چنبو هڻ الله اڪبر جو نعرو هڻي ڪري ٺڪاء جو مٿئون ترار ڪرايائينس ڌڙ سريء کان ڌار ڪري وڌائينس. زور بادشاهه هن کي ماري ڪري هن جي پڇ جي چوٽي وڍي، زبان جي چوٽي وڍي، نڪ جي چوٽي وڍي، ڪنن جون چوٽيون وڍي، رومال ۾ ٻڌي کڻي هڪلي. هي رات جا اتي چار پر رهيا، جيئن آذان مليا، هي پنهنجي دڳ سان ويندا ئي رهيا. هاڻي صبح ٿيو آ، ڳوٺ جا ماڻهو اچن ٿا پيا. ڪم ڪار تي ويندا ها، ڪو کاٽيء تي، ڪو واڍيء تي، ڪو ڪهڙي ڪم سان، ڪو ڪهڙي ڪم سان. جڏهن جو انهن جو اچي اتئون سفر ٿيو، ڏٺئون چار ڄڻا ها. اڙي ديو موهه پيو آ يار، هي ديو ڪنهن ماريو رات؟ هي ته ٻيان جيڪو بادشاهه جو چوڻ هو ته اهو ديو جيڪو ماريندو ته انهي کي اڌ بادشاهي جو ڏيندم، وڏ ور ڌيء جو سڱ ڏيندم. هڪڙو چوڻ لڳو ته ٻيلي هاڻي هيئن ڪيون؟ چيائين ڪيئن ڪيون؟ چيائين هاڻي ائين ٿا ڪيون، پنهنجا لٽا ڪپڙا ڦاڙي، هڪ ٻئي کي نونڊران ڏئي، رت ڪڍون ٿا، واهولا ڪوڏاريون اونئين ساڻ هن، اچيون ديو کي وٺون ٿا واهولن ۽ ڪوڏارين سان، پوء هلون ٿا بادشاهه جي ڪچهري ۾، چئون ٿا بادشاهه کي ته بادشاهه سلامت، اسان سڄي رات ديو سان مقابلو ڪيو آ، اڄ اسان ديو ماريو ته سي، اڌ بادشاهي جو به ملندو، وڏ ور ڌيء جو سڱ به ملندو. ٻئي هڪڙي چيو ته چريا نه ٿيو، مارڻ وارن جون اکيون ڳاڙهيون هونديون آهن، اسان سڄو ڏينهن ڪڍون ٻوٽا، اسان گاهه وارا، ڪيترو به اهي پنهنجا لٽڙا به ڦاڙي هلندؤ، متان ڪوڙ نه بيهيو اڳيان ۽ پوء وري ٽنگيا وڃو اڃا رهندو اتر ۾. هنن چيو، ڪا ڳالهه ئي ڪانهي، ديو مئل آ، ساجهرو اچون اسان ٿا پيا. بس ائين هڪ ٻئي کي اچيون کڻي وتئون، نونڊرن سان نونڊران سونڊران ڏئي هڪ ٻئي کان رتون ڪڍي، لٽا ڦاڙي ائون اچي ڪوڏارين ۽ واهولن سان وتئون، ديو کي اگڙيون اگڙيون ڪري ڇڏيو جوانن چئين. جڏهن جيڏا وڃي بادشاهه جي ڪچهريء ۾ چارئي پڳان، بادشاهه هن جي حالت ڏسي ڪري چوڻ لڳو، ابا توهان سان هي ڪنهن حالت ڪئي آهي ايڏي؟ سائين اڄ ڪهڙيون ڳالهيون ٿو پڇين؟ تاريخ تنهنجي بادشاهيء ۾ ديو ماڻهو پيو کائي. سڄي رات اڄ اسان وڃي ويٺاسي ته ديو مارينداسي. اهو مقابلو ڪيو ته سي، اڄ اسان ديو کي اگڙيون اگڙيون ڪري آيا آهيون، ماري ڪٽي. هي اسان کان سڄي رات ديو مقابلو ڪيو آهي، وڙهيو آهي، اونهيء نونڊران ڏنيون آهن. بادشاهه چيو، وزير ڪهڙي وزير، هنن کي اڌ بادشاهيء جو دنيا ڏي، منهنجي وڏور ڌيء جو به هنن کي سڱ آيو. الف چيو، ڇو، يا مان پرڻبم؟ لکوء چيو، تون ڇو پرڻبين، لٽا ته گهڻا منهنجا ڦاٽل آهن. يعقوب چيو ته وٺندم ئي وچئون مان. اڪرم چيو، باقي مان ڪاڏي ويندم؟ هاڻي چارئي پاڻ ۾ جهيڙو ڪري ٺهن ئي ڪونه پيا ته ادا هو چئي مان پرڻجان، هو چئي مان پرڻجان. وزير سياڻا ٿيندا آهن. وزير دل ۾ سوچيو ته هي جيڪي چارئي نه ٿا ٺهن، ديو هنن ته نه ماريو آهي. هاڻي وزير چيو بابا توهان ويهو، توهان جو فيصلو مان ڪيان ٿو پيو، پوء جهڙي کي مان ڏنم، پر ويهو توهان. هنن کي ويهاري ڪوٺيء ۾ ٻرئون ڪڙو ڏنيون، قلف هنيون بند ڪري ۽ ديو وزير هڪلي روانو ويو. وزير ڳولائي وڃي ڳالهه ڪيائين ڳوٺ ۾ ته جو خبر بابا رات ڪنهن جي ماڻهوء جو وارو هو، ڪنهن جي گهر تي هو ماڻهوء جو وارو؟ چيائين بابا اهو جيڪو ڪراڙي جو پٽ هو اڪيلو انهي جو رات وارو هو. ويو جو وزير ته پٽ هن جو ارڻيو پرڻيو هٿن کي مينديون لاتيون ويٺو آ. تڏهن وڃي دروازي تي سڏ ڪيائين، او فلاڻي ڪراڙي! هن جو سڏ ڪيو ته مائي ويچاريء جو هانء ڦاٽي پيو ته چئجي هو هليا ويا. ديو ڪو يان ڪيو، صبح ۾ بادشاهه جو ماڻهو آيو آ، ڏندڻ جي ڪري پئي آ. آخرڪار ڪراڙي کي سام تي آندائون اٿائي. وري وزير سڏ ڪيو، آ ڪراڙي، هيڏي آ، مان ٿو سڏيانء پيو. هاڻي ڏڪندي ڦرندي وزير جي اڳيان اچي ٿي پئي. ڪراڙي ڏي خبر، رات ديو ڪنهن ماريو آ؟ جڏهن جي اهي لفظ ڪراڙي جي ڪنن تي پيا، الله کان دعا گهري چوي ٿي وزير کي، وزير! اهي ته هڪڙا مسافر مهمان مان اڄ رات آيا، جنهن کي خدا واسطي مان ٻه مانيون گهڙي ڏنيون هن. چيائون ته تون پنهنجو پٽ وڃي پرڻاء. مان رنم پئي هر کليم پئي، هيء ڳالهه هئي، هڪ پٽ هو. پوء مان کي چيائون ته اسان کي خدا واسطي جي تون ماني ڏي ته اسان وڃي سر ڏيون ٿا پيا، اسان سمهنداسين، تون وڃي پنهنجو پٽ پرڻاء. ٻي خبر مان کي ڪانه ٿي. مان کان ماني وتيون ويا هليا هيا واٽ وارا پوء الائي به ڪير آ. بسم الله ڪريون وزير گهوڙو ڪڍ لاتم. ڀڄندا ڊڪندا وڃي وزير آخرڪار ڊڪائي هنن کي گهوڙو پڳو آ ادا جوانؤ ڏيو خبر رات ديو توهان ماريو آ؟ چي ها ادا ديو اسان ماريو آ. ادا هلو توهان کي بادشاهه گهرايو آ پوئتي بادشاهي هلي. جڏهن جي هي ٻوٽي ڪري بادشاهه جي ڪچهريء ۾ آيا آهن، هاڻي هنن چئني جو در بند پيو آ. وزير چين، مان توهان جو فيصلو ڪيان ٿو، هن جي وڏ ڌيء توهان مان هڪڙي کي مان ڏيان ٿو پيو. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت، جيڪي تنهنجي ڌيء تي نه پئي ٺهيا، انهن ته هاسڪار پنهنجا لٽا ڦاڙي تنهنجي ڌيء تي دعويٰ ڪئي آ. ديو ته هنن ماريو آ شينهن. بادشاهه چيس، ابا ڪنهن ديو ماريو آ؟ زور بادشاهه چيو، سائين مان ماريو آ. ابا ان جي ڪا تو وٽ نشاني آهي؟ ڪڍي ڪري اڳيون ٽيبل تي نشانيون رکيون اٿئين. ڪن جي چوٽيون، پڇ جي چوٽي، زبان جي ٽڪري، اهي جيڪي به هن نشانيون وڍيون هو نڪ جي چوٽي کڻي اڳيان رکيائينس ته بادشاهه سلامت جي اڃا به اعتبار نه ٿو اچئي ته هي نشانيون مان وٽ ان جون آهن. بادشاهه چيو، ڙي انهن چئني کي ته هتي ڪڍي اچو. چارئي يار نڪري آيا. چارئي يار جڏهن نڪري آيا آهن، بادشاهه چيو ته اهي لڪڻ کڻي اچو جانگوري ٻيرين جا حالي ته جيڪي نه ڀڄن نه ڀرن. ۽ اچي ٻير جي لڪڻ جو واقعو ٿيو آ. هڻي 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 لڪڻن سان سڄو رتو رت ڪري آخرڪار وزيرن کي حڪم ڏنائين ته هنن کي هڪ هڪ کي وڃي انڌي کوهه ۾ اڇليو گڏ ڪري. سڀني کي کڻي چئني کي اچي انڌي کوهه ۾ اچي ڌڪو ڏئي، باقي زور بادشاهه کي چيائين ته زور بادشاهه اهڙا شينهن پهلوان مان کي گهربل هن پنهنجي بادشاهي ۾، هاڻي هي مان وڏور ڌيء جو سڱ به توکي ڏنو اڌ بادشاهي جو به توکي ڏنو. زور بادشاهه چيو سائين تو مان کي ڏنو پر مان پنهنجي هن لوهر ڀاء کي ڏنم سڱ. تهڙي مهل ادا ملان کي گهرائي ڪري لوهر جا نڪاح ڪرائي سڄي رات لوهر پئي پنهنجي محلات ۽ مزا ماڻيا. صبح ٿيو آ هاڻي لوهر کان موڪلائي ٿو پيو زور بادشاهه ادا هاڻي اسان هلون ٿا پيا اسان جي منزل اڳتي آ هاڻي توهان کي بادشاهين جو مالڪ ڪيو اٿم. زور بادشاهه پٽي هن کي به جان مون گل ڏنو آ. ادا جي گل ڪوماڻجي وڃئي ته ماڏي خير نه ٿي جي گل کلئي پيو ته ماڏي خير ٿي. هڪليندا وڃن ٿا پيا باقي بچا ٻه ديو ۽ زور بادشاهه. هاڻي زور بادشاهه چوڻ لڳو ديو کي ته توکي شادي ڪرايان. ديو چوڻ لڳو زور بادشاهه کي ته مان توکي شادي ڪرائيندم مان شادي نه ڪندس. تڏهن هن چيو ته زور بادشاهه چيس ته ديو مان چار يار پرڻايا آهن، تون به ڏک ڪندين ته مان کي نه پرڻايئين. چيائين سائين اها ڳالهه توهان جي صحيح آ، 12 مهينن ۾ اسان ڇهه مهينا ننڊ ڪندا آهيون، ڇهه مهينا جاڳندا آهيون، هاڻي منهنجي ننڊ جو ٽائيم اچي ويو آ، هاڻي مان ڇهه مهينا ڪندومانء ننڊ، پر هاڻي شادي توکي ڪرائي پوء مان ننڊ ڪندس. ديو چيس. زور بادشاهه چيس، ڏي خبر، ڪاٿي مان کي شادي ڪرائيندين؟ او چريا بادشاهه، زور بادشاهه، ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ سبزان پري فلاڻي ولايت ۾ هڪڙي ديو کڻي ويهائي آ، جنهن ان جي بابي جي بادشاهي سڄي تباهه ڪري ڇڏي آ. هاڻي انهيء کي کڻي پنهنجا پيار هار سينگار ڪرايون، اتي ويٺو اٿس برپٽ بيبان ۾. اڳي مان هن وٽ ٽي چڪر ويو هان، پر هو آئون سان وڙهي پيا آئون پاڻ ۾. ماکئون هٿن ۾ ڏاڍو آ، ماکي ماري ٿو وڃي پيو. هاڻي تون اها هلي ڏس، جي اها توکي وڻي ته تنهنجي شادي انهي سان ٿو ڪرايان، سبزان پري سان. اڪيلي روانا ٿيا آهن. وڃي هڪڙي برپٽ بيابان تي ڏٺائون ته هڪڙو محلات آ. انهي محلات کي نه در آ نه دري آ، ڪا شيء ڪانهي ڪا. هاڻي هتي ديو هن کي کڻي ڪري اندر ٽپايو آ. وڃي ڇا ڏسي ته هائو ٻلي سبحان الله سبزان پري آ. گلن جا هنڌ ٺهيا پيا آهن جنهن تي پئي آ. آئينو پاسي ۾ اونڌو لڳو پيو آ. هن کي جادو چڙهيل آ. انهي آئيني جي ذريعي هاڻي اتي ننڊ پئي آ. وڃي زور بادشاهه جڏهن هن جو آئينو سڌو ڪيو آ. ڪلمو ڀري هتي اٿي آ. هاڻي هتي سبزان پري چوڻ لڳي آ ته ڏي خبر شهزادا ڪهڙي ولايت کان اچڻ تنهنجو هتي ڇو آ؟ تڏهن چوڻ لڳو آ سبزان پري ڪهڙيون ٿي ڳالهيون پڇين پئي؟ جي منهنجي ولايت جون ڳالهيون پڇيندينء ته ڪن کي ڏک ٿيندا آهن، ڪن کي سور ٿيندا آهن، پر مان وٽ اهو داستان آ جي متان ڪي سال ئي ڪانه کوٽي. تون پنهنجي حقيقت ٻڌاء، ڇا تون مان سان شادي ڪرڻ چاهين ٿي؟ سبزان پري چوڻ لڳي آ اکين مون پاڻي آري، او سهڻا شهزادا، منهنجي بابي جي بادشاهي سڄي ممون ديو تباهه ڪري، مان کي هن جاء تي کڻي ويهاريو اٿئين. پر جي اڄ انهي ممون ديو کي تون تباهه ڪري ۽ مان سان شادي ڪندين. ته مانجا اڳيان ڏک ئي وسري ويندا، جيڪي مانجي بابي جي بادشاهي ڦريل آ. تو جهڙو گهوٽ جي ماکي ملي ته ماکي ٻيو ڇا کپي؟ پر هاڻي ممون ديو مٿئون اچڻ وارو ٿي، جلدي هتئون نڪري وڃ، ڇو ته اڳي ئي مان هزار ڏک ڏٺا آهن، وري تنهنجو ڏک نه ڏسان، ڇو ته انهن هزارن جا ڏک هڪ پاسي، پر جي توکي منهنجي سامهون ماريندو گلاب جي گل جهڙي کي ته اهي سور وري ٻئي پاسي هڪ جهڙا ٿي پيندا. هن آئينو اونڌو ڪري هن کي ٻاهر ڪڍيو آ ديو. هاڻي ديو ٿو پڇيس پيو ڏي خبر زور بادشاهه وڻي شادي ڪندين؟ تڏهن چوڻ لڳو آ ماکي ته وڻي آ پر تون ماکي حقيقت ٻڌاء ته هاڻي انهي سان ڪهڙي طريقي تنهنجو مقابلو ٿيندو؟ تڏهن چوڻ لڳو اٿس ته هڪڙي ڳالهه ٻڌ، انهي جون اندر چپڙيون رکيون ٿي، اهي چپڙيون کڻي آ ٻاهر. ادا اهي چپڙيون کڻي جڏهن ٻاهر آيو آ، چي هاڻي جڏهن هي اچڻ وارو ٿيو، هن کي منهنجي خبر پئجي ويندي ته هن جاء تي ٻيو ديو آيو آ. پوء هو جيئن آيو تون لڪي ويهه، اچڻ سان اچي مان کي هڪل ڏئي ڪري زوري ڪري مان سان وڙهندو. پوء اسان وڙهندا وڙهندا مٿي اڏريا هليا وينداسئي. پوء گهڻي کان پوء اوڏانهن مٿئون جڏهن اچي هيٺ ڪرنداسئي، تڏهن مان هيٺئون هوندومان ۽ هوء منهنجي مٿئون هوندي، ڇو ته مان کان طاقت ۾ ڏاڍو. اهي چپڙيون وڄائي ڪري تون مٿي لنبڙجانء چپڙين کي. هو مٿي ڪنڌ ڪري تڪيندو ته هيٺئون نڪتو ٿو وڃي الائي ڇا. پوء لاپڙي ڪري ترار هڻجانء زوربا ڇا ائين ترار سڌي نه هڻجانء ته ماکي به نه وڍيون وڃي. پوء جي مان بچيومانء ته بچندومانء، توکي شادي ائين ڪرائيندم. زوربا شاهه لڪي ڪري ان جاء تي ويٺو آ. ادا هن کي چيائين ته ترار لاپڙي ڪري هڻجانء، سڌي ترار نه هڻجانء متان منهنجو به نه ڪنڌ لاٿيون وڃي. تڏهن بسم الله ڪري هاڻي سين هي لڪي ويٺو آ زور بادشاهه. ڪا مهل اچي سج لٿو آ، هواء گهلي آ، مينهن جون ڪڻيون پيون آهن، ممون ديو راڙ ڪري لهي پيو آ. پري کان ئي ڏسي ڪري هڪل ڪئي ٿئين ته اڙي توکي ٽي دفعا ملڪ نيڪالي ڏئي مان هتئون ڪڍي ڇڏيو آ پر تون اڃا نه ٻڙيو آهين وري به منهنجي ملڪ ۾ آيو آهين. تڏهن هي ديو هن کي چوڻ لڳو آ ته ممون ديو خبردار ٿيجانء پاند پراڻا نه ٿيندا آهن غيرت بيهڻ ڪانه ٿي ڏي پئي جي تون ٽي دفعا مان کي وڙهي ڪڍيو آ ته اڄ سخت مقابلو آ تنهنجو اسان جو پوء جنهن کٽيو جا جنهن هاريو. ممون ديو اچڻ سان اچي همڻ تم هن سان جيئن ئي ڳنڍجي ويو آ هي ته ديو آ وڙهندا وڙهندا مٿي اڏريا هليا ويا. ويندي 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 هاڻي زور بادشاهه جي نگاهه اوڏانهن هن چيائين، جڏهن اچي مٿئون اڏرندي اچي هيٺ ڪريا آهن. جڏهن ٺڪاء ڪري اچي ديو هيٺ ڪريا آهن، تڏهن هن چپڙيون وڄائي ڪري ٺڪاء جو مٿي ڪرايو آ. هن جڏهن مٿي ڪنڌ ڪيو، ممون ديو ڏٺو ته ڇا مان کان اٿيو وڃي ٿو پيو چئجي ڀڳو. ترار لاپڙي ٺڪاء جو ڪرائي تنهن سر ڌڙيء کان ڌار ڪري وڌائين ٿي. سودا پري تهڙي مهل ئي اچڻ سان اچي آئينو کولي ڪري سڌو ڪري رکيو اٿئين. هاڻي سودا پري ڪلمو ڀري اٿي ويهي رهي آ. چوڻ لڳي آ، هائي هائي! ڇا شهزادا زور بادشاهه، منهنجي بابي جي بادشاهي جيڪا سڄي تباهه ٿيل هئي نه اڄ تنهنجي محبت ۾ سڄا منهنجا ڏک ئي لهي ويا. هاڻي جي حق نڪاح ڪندين مان سان ته مان توسان حق نڪاح ڪرڻ جي لاء تيار آهيان. ادا هلندي هلندي آخرڪار زور بادشاهه وڃي ملان مولوي ڪو ڳولي لهي ڪري اچڻ سان اچي حق نڪاح ڪيو آ. هاڻي سائين زور بادشاهه صبح زور بادشاهه جڏهن هن سان شادي ڪئي آ سرزان پري سان تڏهن هاڻي هن کي يار ديو چوڻ لڳو آ ته ادا ڳالهه ٻڌ هڪڙي هاڻي مان ويندومانء منهنجو ننڊ جو ٽائيم اچي ويو ٿي ڇو ته اسان ديو ڇهه مهينا ننڊ ڪندا آهيون ڇهه مهينا جاڳندا آهيون. تڏهن هن چيو، آ هاڻي منهنجي ننڊ جو ٽائيم ٿيو ٿي، منهنجي موڪلاڻي ٿي، سبزان پري ڄاڻ ته پاڻ ڄاڻ يار. هاڻي هتي زور بادشاهه کان موڪلائي ڪري، هڪڙو مئل پنڌ جو پري ڪوٺيون ان وڃي هڪڙي ڪوٺين ۾ رهيو آ. ادا جڏهن ديو وڃي پنهنجي ننڊ ۾ مخمور ٿي ستو آ، هاڻي سائين زور بادشاهه پنهنجي سبزان پري سان پنهنجي پيار ۾ ان محلات ۾ ملاقاتيون ڪري ٿو رهي ٿو. هاڻي زور بادشاهه چوڻ لڳو آ سبزان پري کي سبزان! هڪ تون هڪ مان، اڪيلا آهيون پر مان کي ڏاڍو شڪار جو شوق ٿي، مان وڃانء ٿو پيو شڪار تي، شام جو مان موٽي ضرور به تو وٽ ايندم پيو، مان ٻيو ڪاڏي توکي هاڻي ڇڏي ويندم هن ملڪ ۾ اڪيلو. سبزان پري اها چئي، جڏهن زور بادشاهه شوق شڪار تي ويندو هو ۽ شام جو پهر ٿيندو هو، گهوڙي تي چڙهي ڪري دروازي تي گهوڙي جي کڙن جو آواز سبزان پري ٻڌندي هئي، اڳ ۾ بدنو ڀري رکندي هئي. ان کان پوء اٿي ڪري ٻه ٽي قدم وڃي گهوڙو وٺي ڪري ۽ زور بادشاهه کي چوندي هئي ته تون ان هندوري ۾ ويهه، هاڻي سڄو ڪم منهنجو آ. سڄا گهوڙي تئون سنج لاهي ڪري ماني ٽڪي جيڪا ڪندي هئي اها اڳيئون ڪري رکي ڇڏيندي هئي. پاڻ اڳ ۾ ڪانه کائيندي هئي. جڏهن زور بادشاهه ايندو هو، پٽ جو هندورو هو. جنهن پٽ جي هندوري ۾ ٻيئي ويهي ڪري هو هن کي گرهه وات ۾ وجهندو هو ته هو هن کي گرهه وات ۾ وجهندو هو. اها محبت مجالس ڪندي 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 هلندي هنن جو پيار پاڻ ۾ هاڻي هلندو ٿو اچي پيو. هڪڙو ڏينهن الله جو ڇو آ، سبزان پري دل ۾ خيال ڪيو آ ته جيڪر ڇو نه هي وٽ ۾ نيواڻ ٿو وهي پيو، اڄ جيڪر هن نيواڻ تان وڃي دلو پاڻي جو ڀري اچان. جڏهن جي ٻاهر نڪتي آ هن کي سونا پادر پير ۾ پيا آهن. ان جاء تي قدرتي هن جو پير ترڪيو آ. سبزان پري جو هڪڙو پادر پاڻي ۾ ڪري پيو آ، هڪ پير ۾ ئي رهجي ويو آ. هاڻي جڏهن هن جو پادر ڪريو آ، تڏهن هن کي خيال دل ۾ اچي ويو آ ته ڇا جي زور بادشاهه هيڏانهن موٽي اوچتي ۽ منهنجي مٿئون نگاهه پئجي ويس ته سبزان پري ٻاهر الائي ڪهڙي خيال سان نڪتي آ، متان اهو عشق دل جو ماڏهون ٽٽي پئيس. باهه جان پادر کي، اهي سونا پادر ڪيئي ٿي پوندا. اڌ ڪو دلو ڀري ڀاڄ ڪري وڃي پنهنجي محلات تائين پڳي آ. هاڻي پنهنجي محلات ۾ ويٺي آ. اهو پادر اڇلي ڪري، ٻي جوڙي پادرن جي پير ۾ پائي ويهي رهي آ. هلندي هلندي گهڻو ٽائيم جڏهن گذري ويو آ، انهي ڳالهه کي پيار محبت ڪندا اچن ٿا پيا. هڪڙو هاڻ ڇڏ سبزان پري کي، وٺ هن جي پادر کي. اهو پادر هلندي هلندي ان شاخ ۾ هڪڙي موري مڇي آ، اها مڇي جي پادر کي وتو آ، سڄو پادر ڳهي وئي آ. موري مڇي هلندي هلندي وڃي ڪنهن درياهه ۾ پئي آ. ان درياهه ۾ مير بحران اڏو هنيون بيٺا آهن. اها موري مڇي قدرتن ان نڙن ۽ ان ڄارن ۾ ڦاسي پئي آ. جڏهن ٻيون مڇيون سڀ ٻاهر نڪتيون آهن ان موري مڇي تي نگاهه پئي آ. تڏهن مير بحران دل ۾ سوچيو آ جيڪر اڄ هيء مڇي کڻي ڇو نه بادشاهه جي ڪچهريء ۾ وڃون. بادشاهه ڏسي ڪري اسان کي وڏا انعام ڏيندو. اها موري مڇي کڻي جڏهن بادشاهه جي ڪچهريء ۾ ويا آهن، تڏهن ميربحرن کي پنج، ڏهه، 50، سئو انعام ڏئي ڪري ۽ بادشاهه مڇي گهر رواني ڪئي آ ته هيء مڇي ڏيو ٻانهيء کي ته مڇي ڇلي. هاڻي ٻانهي اها مڇي کڻي ويٺي آ، ڏسي ٿي ويٺي، بادشاهه جو پٽ سڪي لڌو آ، هوڏانهن گهر واري آ، وڏور ڌيء آ، مڇي جي مٿئون بيٺا آهن، چون ٿا، ٻانهي اڳي به ڪيتريون ئي مڇيون آيون آهن، پر اهڙي سهڻي مڇي اسان ڪڏهن نه ڏٺي آهي، جهڙي هيء سهڻي مڇي چمڪا ٿي ڏئي پئي. هاڻي ٻانهي انهي مڇي کي بسم الله ڪري جڏهن پيٽ ڪيو آ، جڏهن پيٽ ڦاڙيو اٿئين مڇي جو، تڏهن سونو پادر جڏهن پيٽ مان نڪتو آ، مڇي مڇي جهڙي ٿي بيهي رهي آ. شهزادو اتي ئي چوڻ لڳو آ ٻانهي کي، ٻانهي! اها اتي رک مڇي. بابي کي وڃي جلدي ۾ سڏي آ. ٻانهي ڀڄندي وڃي ٿي ڪچهري ۾ وڃي اوڏانهن ٻانهي کي بادشاهه کي سڏي آئي آ. بادشاهه کي چوي ٿو پٽ ته ڳالهه ٻڌ، جي انهي سوني پادراري مان کي پرڻائيندين ته ٺيڪ آ، جي هيء نه پرڻائيندين ته محلات تان مٿئون ٽپو ٿو ڄائين پيو، مانجي زندگي ڪهڙي ڪم جي آ. بادشاهه چوڻ لڳو آ پٽ کي ابا! ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين، ميربحرن مڇي ڦاسائي آ، الائي اوڀاري آئي الائي لنواري آئي، الائي ڪهڙي ولايت جي مڇي آ، هاڻي اها ڪاٿئون سوني پادراري لڀندي جيڪا ايندي ته مان توکي پرڻائيندم. شهزادو پنهنجي ضد ڪري چريائي واري خيال تي اچي مٿي محلات تي چڙهيو آ ته جي اها پرڻائين ٿو ته ٺيڪ آ جي نه ته مان محلات تان ٽپو ٿو ڏيانء. تڏهن شهزادي کي هيٺ لاهي ايلاز منٿان ڪري هاڻي چوي ٿو ته ڇا ڪيان؟ وزيرن کي گهرايو اٿئين. اڙي وزيرؤ اچو، اچي مان کي ڪا صلاح ڏيو. ههڙي طريقي سان مڇي آئي آ، جنهن جي سونو پادر پير پيٽ مون نڪتو آ. هاڻي پٽ مانجي ضد ڪئي آ ته اها سوني پادراري پرڻائيندين ته ٺيڪ آ، جي نه پرڻائيندين ته مان پاڻ ماريان ٿو پيو. سڄا وزير صلاح ڪندي هڪڙي وزير صلاح ڪئي آ ته بادشاهه سلامت اها سوني پادراري ڪوئي به نه لهي سگهندو جي منهنجي صلاح تي هلين نه ته جيڪي هن پنهنجي شهر جون ٿي اڳل اهي ڌوتيون گهراء انهن ڌوتين کان صلاح پڇ ڇو ته ڌوتين کي وڌيڪ خبر هوندي ٿي هر ڳالهه جي. ڇو ته هڪڙي دفعي جي ڳالهه آ ته هڪڙي بادشاهه جو پٽ هوڏانهن وزير جو پٽ پاڻ ۾ هنن جي وڏي ياري محبت هئي. پوء بادشاهه چيو ته جيڪو انهن ٻنهي جي ياري ڇنندو ته انهن کي مان وڏا انعام ڏيندم. پوء ماڻهن وس حيلا هلائي ڇڏيا. ڪنهن به هنن جي ياري ٽوڙي نه سگهي. هڪڙي ڌوتي اچي پاسو وتو آ. بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت، انهن جي ياري مان توکي ٻن ڏينهن ۾ جي ڇني ڏيان ته ڇا پوء مان کي به انعام ڏيندين؟ بادشاهه چيس ته ڌوتي منهنجو وعدو آ توسان، جي انهن جي ياري تون ٽوڙيندين پاڻ مئون ته مان توکي ڪيترائي انعام ڏيندم. اها ڌوتي رسو کڻي ڪري هڪڙي جهنگ ۾ وڃي ڪاٺيون ڪرڻ بيٺي آ. ڪاٺين جي ڀري ڊڳ تي رکي ٿئين، جاتئون وزير جي پٽ جو ۽ بادشاهه جي پٽ جو لنگهه هوندي. ٻنهي جي پاڻ ۾ ياري سنگت هو. هاڻي هتي ڌوتي پري کان بيهي سڏ ٿي ڪري، ووبا فلانا وزير جا پٽ هيڏي اچ ته نياپو به ڏيانء هيء مان کي ڀري به کڻاء. جهڙي مهل وزير جو پٽ هن وٽ آيو آ، اچڻ سان اچي چيائينس، ڏي خبر ناني، ڪهڙو نياپو آندو ٿي اڄ مانجي لاء؟ اڙي ابا، چيائين، مان ته ڪراڙي زال آن، ذهن تي ئي ڳالهه ڪانه بيٺي، هاڻي تون ڀري کڻاء، سڀان پڪو ڪري توکي نياپو ڏيندم اچي. جڏهن اها ڳالهه ڪري، هن کي ڀري کڻائي ڇڏيائين. هي پوئتي موٽي اهو بادشاهه جو پٽ پڇڻ لڳو اٿس ته ڏي خبر ڇا چيائين، ڪهڙو نياپو ڏنائين توکي؟ چيائين، يار مان کي چيائين ته نياپو سڀان ڏينديمانء وسري ويو آ، هاڻي مان کي ڀري کڻاء. اتي بادشاهه جي پٽ کي دل ۾ وهم ويٺو ته اڄ مان کان ڳالهه لڪائي ويو. پر هوڏانهن ڌوتيء ڏسيو ڪجهه به ڪونه. ٻيو ڏهاڙو ٿيو آ. اوڏانهن ٻئي ڏهاڙي تي وري ڌوتي ساڳي جاء تي ڀري ڪاٺين جي رکيون بيٺي آ. هاڻي ايڏانهن ٻيئي گڏيا ٿا اچن پيا پاڻ ۾. وري ڌوتي سڏ ڪري چوي ٿي، وزير جا پٽ هيڏي اچ ته اڄ به نياپو ڏيانء، هيء ڀرڙي به مان کي کڻائي وڃ. وري جڏهن آيو آ هن وٽ اچي پهتو آ. امان ڏي خبر ناني ڪهڙو نياپو آندو ٿي؟ اڙي ابا مان ياد ته ڏاڍو ٿي ڪيان پر وري منهنجي ذهن تان ڳالهه لهي وئي آ. هاڻي اڌ ڏيانء اڌ نياپو نه ڏيانء هاڻي سڀان پڪو ڪري نياپو ڏينديمانء اڄ مان کي ڀري کڻاء. جڏهن هن کي ڀري کڻائي ٿئين، تڏهن بادشاهه جو پٽ چوڻ لڳو اٿس، ڏي خبر ناني، آ، ڏي خبر ڀائو ڪهڙو نياپو ڏنائين توکي؟ چيائين، يار اڄ به هيء ڳالهه ڪيائين ته سڀان توکي پڪو ڪري اچي پوء نياپو ڏيندم. هاڻي هتي بادشاهه جي پٽ چيس ته ڪلهه کان وٺي تون مان کان ڳالهه لڪائين ٿو، ڪيڏو نه منهنجو پيارو يار هئين، هاڻي توکي جيتري دل ۾ ٻيائي پئي آ، متان ايتري مان کي به نه ٻيائي پئجي وڃئي. ڇو ته ان ڌوتيء جو بادشاهه سان وعدو ٿيل هو ته ياري ڇني مان ڏينديمانء ٻنهي جي. آخرڪار ٽيون ڏهاڙو ٿيو آ. ٽئين ڏهاڙي تي اها ئي ڌوتي رسو کنيون انهي جاء تي ڀري ڪاٺين جي ڪيون بيٺي آ. هاڻي هتي سڏو ٿي ڪريس پئي، ابا اچ فلانا ته توکي نياپو به ڏيان هيء ڀرڙي به ماء کڻاء. جڏهن وزير جو پٽ هن وٽ هلي آيو آ، تڏهن چيس ٿي، اڙي ابا، مان ڪراڙيء تي ميار نه ڪجانء، هاڻي تون مانجي ڪڍ اچ ته پوء نياپو ڏيانء ٿي پئي، مان کئون ته ذهن تائين ڳالهه لهي وئي، هاڻي مان کي ڀري کڻاء. هن کي ڀري کڻايائين. بادشاهه جي پٽ پڇيس ته ڏي خبر ناني، ڪهڙو نياپو توکي ڏنائين؟ ها، بادشاهه جي پٽ چيس، وزير جا پٽ، ڏي خبر ڪهڙو نياپو ڏنائين اڄ؟ اڄ ته ڳالهه سچي ٻڌاء. تڏهن چيائينس ته ڀائو، جي مانجي مٿئون تون اعتبار ڪرين، ته مان کي نياپو ڪانه ڏنائين، پر اڄ به مان کي اها ئي ڳالهه ڪري وئي ته سڀان نياپو ڏينديمانء. چيائين ته تنهنجو دڳ اهو ٿي، مانجو دڳ هي ٿي، اڄ کان اڳتي تنهنجي اسان جي ياريء جي سلام عليڪم آ. ٻنهي کي ڇني ڪري هن پنهنجو دڳ وتو، هن پنهنجو دڳ وتو، بادشاهه وڏا هن کي انعام ڏنا. اهي ڌوتيون سڏبيون هن. هاڻي وزيرن صلاح ڏني آ بادشاهه کي ته بادشاهه اها سوني پادراري تڏهن لڀندي پري شهزادي آ جيڪا بادشاهين جي مالڪياڻي هوندي جڏهن هن شهر جون سڄيون تون ڌوتيون گهرائيندين. سڄي شهر جون ڌوتيون گهرائي ٿي آيون. هڪڙي 80 سال جي ڌوتي آ، وڏي آ، ڄاڙي کڙڪيس ٿي پئي. تڏهن بادشاهه چوڻ لڳو، آڙي ڏي خبر فلاڻي ڪراڙي، ڇا تون اهو مان کي سوني پادر واري رن لهي ڏيندينء؟ تڏهن چوڻ لڳي، آ بادشاهه سلامت، توسان وعدو ٿي ڪيان پئي، مان کي ڇهن مهينن جو سامان تون ڏي. ٻيڙا ڀلا ٺهرائي ڏي، جيڪي ائين پنڌ ڪن، ائين پنڌ ڪن، جي معنيٰ وڌيڪ پنڌ، جيئن اسپيڊ لاري ڪندي آهي، ايڏو پنڌ ڪن. پوء توکي جي اها مان ڇهن مهينن ۾ شهزادي نه لهي ڏني ته ڌوتي منهنجو نانء لاهي ڇڏيجانء. مان 70 سا ڌوتيء جي سردار ڌوتي آهيان. بادشاهه سلامت دير نه ڪئي، تهڙي مهل ئي ٻيڙا ٺهرائي ڪري هن کي ڏنائين شهزادي ڌوتيء کي. هاڻي هن سان چار چوبدار به گڏ ٻيڙي ۾ ويهاريا اٿئين. هن چيو ته اهڙا ماڻهو مان کي ڏي، جڏهن جو هٿ جو اشارو ڪيان ته دير نه ڪن ان شيء کي جنبي کڻي وٺن ائين منٽ ۾. ادا اهي ڌوتي ٻيڙا ڪاهي سوداگر هنن کي ڏنا آهن بسم الله ڪري هڪلي رواني ٿي آ اوڀر طرف تي. هڪليندي منزلان ماريندي هتئون هتئون جاچان ڪندي ويلا وقت وٺندي اچي ٿي پئي. اچي ڇا ته هڪڙي درياهه جي ڪٺار تي ڪپر لڳو پيو آ. ان ڪپر جي وٽ تي محلات آ. ڌوتي ميل پنڌ جو پري ٻيڙا ڇوڙايا آهن. چوڻ لڳي آ ته توهان انهي جاء تي ويهو ته مان انهي محلات مان جاچ ڪري اچان ته انهي ۾ ڪهڙي شيء رهي ٿي پئي. جڏهن ڌوتي محلات جي ويجهڙو آئي آ، آنگوڙو هٿ ۾ آ، تسبيح وڏي ٺوٺ جيڏي هٿ ۾ کنئي ٿئين، دروازي تي اچي ڇا ڪو ڪري ڪري پئي آ. ڇا هوڏهون سبزان پري کي انتظار هو ته مٿئون زور بادشاهه اچڻ وارو آ. ان ۾. مٿئون زور بادشاهه اچڻ وارو آ. ڇا منهنجو محبوب دروازي تي ڪري پيو؟ پيرن اگهاڙي، سبزان پري ڀڄندي وڃي ٿي. ڏسي ڇا ته هڪڙي ڪراڙي آ، 80 ورهيه جي آ. آنگوڙو هٿ ۾ اٿس، تسبيح هٿ ۾ اٿس، دروازي تي ڪري پئي آ. وڃي هن کي پاهڻي ٻاهڻي وجهي ڪري مٿي اٿاريو اٿئين. اٿاري ڪري هن کي گهر ڏي وٺي آئي آ. هاڻي چويس ٿي ناني ڪير آن ۽ ڪاڏي ٿي وڃين پئي تون؟ تڏهن چوڻ لڳي آ اڙي امان ڪهڙيون ڳالهيون ٿي پڇين. مان ڇهه حج ڪري آئي هان ستين حج تي سنڀري وڃان ٿي. هن اوڙي پاڙي ۾ هن وستيء ۾ منهنجون نياڻيون ڏنل آهن. اوڏهين پئي ويم ته هاڻي انهن کان موڪلايون وڃان. پر هاڻي ڏاڍي اڃ لڳي. محلات ڏسي توڏي لڙيم. چيم ته جيڪڏهن توهان پاڻي جو چڪو پيتيون پوء اڳتي ويندم. رواني ٿي. جڏهن جي هن جي مٿئون اچي ڪڙڪي آ، تڏهن چارئي طرف تڪڻ لڳي آ. هوڏانهن سبزان پري ته انهي لتر کي سمجهيو ئي ڪونه هو لاهي ڪنڊ ۾ ڦٽي ڪيو ۽ ڏٺئين جي ته ڀيڻي جا پر سونو پادر ڪنڊ ۾ پيو آ. هاڻي تي ڌوتي پڇا ٿي ڪريس امان ڏي خبر، هيء ڇو پادرڙو هيڏي اڇلي ڇڏيو ٿي؟ اڙي ناني ڪهڙيون ٿي ڳالهيون پڇين پئي؟ منهنجو مڙس اهو شهزادو زور بادشاهه آ، جنهن سان منهنجو ايڏو پيار آ جيڪو انداز ڪونهي ڪو. جڏهن هو شوق شڪار تي ويندو آ، موٽي ايندو آ ۽ هن کان اڳيئي وڃي مان گهوڙو وٺندي آهيان. ان کان بعد ۾ ماني ٽڪي ان کي مان هٿن سان کارائيندي آهيان. سڄي رات ننڊ نه ڪندا آهيون، پيار جا پينگها لوڏيندا آهيون، هڪ ٻئي جي سيني تي ليٽندا آهيون. هڪڙي ڏهاڙي مان ويم ٻاهر نيواڻ تي پاڻي ڀرڻ. مان کي دل ۾ خيال آيو، پير ترڪي پيو. منهنجو هڪڙو پادر پاڻي ۾ ڪري پيو. مان کي دل ۾ اهو ئي خيال آيو ته متان زور بادشاهه نه اچي وڃي ۽ ڏسي ته اڄ ٻاهر بيٺي آ سبزان پري. ان جي ڪري مان جلدي گهر موٽي آيم. اهو لاهي ڪنڊ ۾ سٽي ڇڏيو اٿم. هڪ نيواڻ ۾ ڪري پيو هو. وري ٻي جوڙي ڪڍي پيرن ۾ ئي پاتي اٿم. دوتيء کي دل ۾ ڌڪ لڳي ويو ته الله نه ڀلائي ته سوني پادر واري ته اها ئي آ جيڪو هڪڙو پادر پاڻيء ۾ ڪيري آئي. هاڻي چوڻ لڳي ته سما ڳالهه ته ٻڌ. پوء تون هن برپٽ بيابان ۾ هڪ ڄڻي ويٺي آهين. تنهنجو مڙس شوق شڪار تي وڃي ٿو پيو. ڇا چري تو پنهنجي مڙس کان پڇا ڪئي آ ته تنهنجو ساهه ڇا ۾ آ؟ چيائين تون ناني چري ته ناهين، ڀلا مردن جو ساهه هرڪن جو پاڻ ۾ آ، تنهنجو تو ۾ آ، منهنجو مان ۾ آ، هرڪن جو ساهه پاڻ ۾ هوندو آ، ٻئي ڪنهن ۾ به ساهه ٿيندو آ ڇا؟ تڏهن هٿ هڻي سينڌ تي چوڻ لڳي تس ته باقي هي اسان اڇو مٿو ڪاٿي آندو آ، چري ڪلهوڪي ڇوڪري، جي توکي اها خبر به ناهي، تنهنجي مڙس جو پڪ سان ڪنهن ۾ نه ڪنهن ۾ ساهه هوندوئي. هاڻي هتي هن کي سبزان پري کي هيء هؤنس کئون ڪڍڻ لڳي آ. تون هن برپٽ بيبان ۾ ڪا توکي اڻائي پهچي وڃي، پوء تون ڪيئن هن کي سڏ ڪري وٺندينء؟ تنهن ڪري تون ان کان پڇا ڪر ته مان کي ٻڌائين وڃ. پوء جي ان شيء کي تون ٿورڙو تئو ڏيندينء ته جلدي ۾ زور بادشاهه تو وٽ پڄي ويندوئي. پڪ سان انهيء جو ساهه ڪنهن ۾ نه ڪنهن ۾ پيل ٿي. هاڻي مان هلان ٿي. رات جيئن هيڏانهن موٽي شوق شڪار تئون ٿورڙو منهن سجائي ويهي رهو. پر جيئن گهوڙو وٺندي آهين اهو وڃي نه وٺيس. جي هٿن سان گرهه وجهندي آهين ته اهي نه وجهيس. پاڻ ئي مڙس جي توسان دل هوندي ته سڄو حال توسان پاڻ ئي ٻاهر ظاهر ڪري ويهي رهندو. دوتي هن کي چوڻ لڳي، ها ته تون اها ڳالهه ڪري ضرور به ويهي رهجانء، پري منهن ڪري، جي توسان بادشاهه جي دل هوندي زور بادشاهه جي ته توکي سڄو احوال ٻڌائيندو، انهيء جو ڪنهن ۾ نه ڪنهن ۾ ساهه پڪ سان پيل ٿي. هاڻي هن جو چوڻ وٺي ڪري، جڏهن زور بادشاهه شوق شڪار تان موٽيو آ، ڌوتي هن کان موڪلائي رواني ٿي وئي آ. هي موٽيو ته هن اٿي ڪري گهوڙو ڪانه ورتو. پاڻ زور بادشاهه جڏهن اچي گهوڙو جهليو آ، تڏهن هن ماني اڳيئون کڻي کٽ تي رکي آ. شهزادي هن کي چوڻ لڳي ته تون کاء اڄ مان کي پيٽ ۾ سور آ، ماني مان کي ڪانه ٿي وڻي پئي سبزان پري چوڻ لڳي آ. زور بادشاهه هن کي چوڻ لڳو آ ته سبزان پري، اها توکي خبر آ جاڪون کوٺي تو مان سان شادي ڪئي آ ته هڪ ٻئي کي هٿن سان گرهه وجهندا آهيون. اڄ تون مان کي چوين ٿي ته مان کي پيٽ ۾ سور آ، لڳين به خوش ٿي پئي. اڄ جي تون مان سان ماني گڏ ڪانه کائيندينء ته زور بادشاهه هڪڙو گرهه به ڪانه کائيندو. سبزان پري تڏهن چوڻ لڳي آ ته زور بادشاهه، اها ڳالهه مان کي اڄ توکي ضرور ٻڌائڻي پوندي. تون شوق شڪار تي چڙهيو هليو ٿو وڃين پيو جاڏي ڪاڏي. مان هڪڙي ڄڻي هت ويٺي آهيان. تنهنجو ساهه ڇا ۾ آ، تنهنجو ڪنهن ۾ نه ڪنهن ۾ آهي. پوء به ڪائي مان کي اهنجي پڄي ته مان انهي کي تئو ڏئي وٺندم شيء کي ته تون ته جلدي اچي ويندين مان کي خبر پئجي ويندي. تڏهن بادشاهه مرڪي ڪري زور بادشاهه چوڻ لڳو ته سي، او سبزا پري، ڇا اڄ توکي ڪا ڌوتي منهن پئي آ ڇا؟ چوڻ لڳي آ ته تون وري ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين پيو؟ ڇا جي ڌوتي مان کي منهن پئي آ؟ هت ڪير آيو هن بڙ پٽ ۾؟ ڪاڏهون آيون ڌوتيون جيڪي مان کي منهن پيون هن؟ نه سبزان پري توکي پڪ سان ڪا ڌوتي منهن پئي آ، پر تون مان کي اها ڳالهه ٻڌاء ته تنهنجو ساهه ڇا ۾ آ؟ تڏهن سبزان پري چوڻ لڳي ته منهنجو پاڻ ۾ پنهنجو ساهه آ. او چري هر هڪ جو ساهه پاڻ ۾ هوندو آ، ٻئي وار ساهه ڪنهن جو به ڪونه هوندو آ، تون ڪيئن اڄ ڀلي آئين جي مان سان اهي ڳالهيون ٿي ڪرين پئي. هن کي ڏاڍو اعتماد ۾ آني ڪري زور بادشاهه هن سان سچي نه ڪئي ڪائي به ڳالهه. هاڻي صبح ٿيو آ، جڏهن زور بادشاهه پنهنجي شوق شڪار تي چڙهي اهي ئي پيار محبتان سڄي رات ڪچهريون ڪري سبزان پري سان هاڻي شوق شڪار تي چڙهي روانو ٿيو آ. ڌوتي وڃي پنهنجن کي چيو ته سوني پادراري لهي آئي هان، باقي ڳالهه اها ئي آ ته ڇڙي واري جي موٿاج هان، وارو ڏي ته مان توهان کي اشارو ڪيان، کڻڻ ۾ دير نه ڪجو. صبح ٿي آ، وري جڏهن ڏٺئين ته هاڻ زور بادشاهه شوق شڪار تي وڃي ٿو، وري اها ئي ڌوتڙي اها ئي گڙندي گڙندي آخرڪار هن جي دروازي تي اچي سلام ڪيو آ. هاڻي سبزان پري سان ويهي ڪري هيڏانهن هوڏانهن ڳالهيون ڪري، پڇا ٿي ڪري پئي، امان ڏي خبر، جيڪا مان ڪلهه ڳالهه ڪئي امانء ڇا اها ڳالهه ڪئي هئي مڙس سان؟ تڏهن چوڻ لڳي آ سبزان پري، ها ناني، اها ڳالهه ته مان ڪئي هيم، پر هن مان سان ڏاڍا قسم کنيا آهن، وعدا ڪيا اٿائين ته ان ڳالهه ۾ ڪوئي فرق ڪونهي ڪو، هرڪن جو ساهه پاڻ ۾ هوندو آ. تڏهن چيائين ته اڙي امان! اهي ئي ته توهان ننڍين جون ڳالهيون آهن نه، باقي اسان اڇو مٿو ڪاٿي آندو آ، اهو سڄو توسان ڪوڙ هڻي ويو آ، ٻنهي جو ساهه ڪنهن نه ڪنهن شيء ۾ ضرور اٿي پيل. ناني پوء ڇا ڪيان؟ هاڻي تون اهو ڪم ڪر ته نه اٿي ان کان گهوڙو وٺجانء، نه ماني گڏ کئجانء نه بستري تي گڏ سمهجانء، پري منهن ڪري ڪاوڙجي سمهي تون پئي رهه، جي زور بادشاهه سڄو احوال نه ڏي ته پوء منهنجو ذمو آهي ان ڳالهه جو. ڌوتي چوڻ لڳي، ها سائين. هاڻي هن ڌوتي جو سبق پڪو ڪري سبزان پري پنهنجي دل تي رکي ڪري هاڻي جيئن زور بادشاهه اوڏانهن موٽيو آ، ڌوتي هن کان موڪلائي رواني ٿي وئي آ، تڏهن هن اٿي ڪري گهوڙو به ڪانه وتو اڳ تي، نه ڪو هن کي ماني ڏنائين ۽ پري منهن ڪري هن سان گڏ به ماني نه کاڌائين پري منهن ڪري سمهي پئي رهي آ. زور بادشاهه چوڻ لڳو آ، او سبزان پري! مان سمجهان ٿو پڪ توکي ڪا ڌوتي منهن پئي آ، پر جي نه ٿي مڙين ته توکئون سوا منهنجي سرندي ڪا نه، آ ته توکي مان سڄي حقيقت ٻڌائي ڇڏيان. تڏهن سبزان پري کي ويهي ڪري زور بادشاهه چوڻ لڳو آ ته اهو جيڪو گهوڙي جو کرکرو ڏسين ٿي، جاري ۾ رکيو ٿي، منهنجو ساهه انهيء ۾ پيل. چي هائو، چي هائو. تهڙي مهل ئي ڏاڍا پيار ڪري ڀاڪر وجهي هيڏانهن هوڏانهن هاڻي سبزان پري هتي مڙس سان سڄي رات پيار جا پينگها لوڏيا آهن. هاڻي هتي اٿيو آ، صبح ٿي آ، زور بادشاهه پنهنجي شوق شڪار تي وري ترار کڻي، سينگ ڪمان کڻي گهوڙي تي چڙهي روانو ٿيو آ. هوڏانهن ڌوتي ڏٺو ته زور بادشاهه وڃي ٿو، وري رواني ٿي آ، ساڳو ئي سبزان پري جي محلات تي. اچي ڪري جهٽڙي ويهي هيڏانهن هوڏانهن ڳالهيون پڇي چوڻ لڳي، آ مان ڏي خبر، ڇا منهنجي ڳالهه ياد ڪئي هئي جيڪا مان توکي چئي هيم؟ چيائين، ناني تون سچي پر تنهنجون وڏيون به سچيون هيون. چيائين، ڪيئن ڀلا؟ چيائين، مان کي رات مڙس ٻڌايو، جڏهن صفا ڪاوڙجي پئي رهيمانس، تڏهن مان کي ٻڌايائين ته جيڪو اهو جاري ۾ گهوڙي جو کرکرو رکيو ٿي، منهنجو ساهه انهي ۾ پيل ٿي. اڙي امان ڏس ڪيڏو مان توکي چيم پئي، هاڻي ڪيڏو نه توکي سک ٿي پيو. ڪڏهن به تون انهي کي کرکري کي تئو ڏيندينء ته زور بادشاهه تو وٽ جلدي ۾ پڄي ويندو. تون اڪيلي ڄڻي هن برپٽ بيبان ۾ ويٺي آهين. هاڻي بسم الله ڪري ڌوتي اٿي آ، هيڏي هوڏي ڳولهي ٿي پئي، ڏٺائين ته هڪ دلو پيو آ، وڃڻ سان وڃي دلي ۾ هٿ ڳنڍيا اٿئي. سبزان پري چوڻ لڳي، آ ناني ڇو دلو ٿي کڻين پئي؟ امان تون چپ ڪري ويهي رهه ايڏي ڳالهه ۾ ئي نه اچ، اهو مان ڄاڻان ٿي پئي. وئي وڃڻ سان وڃي ٻاهرئون دلو ڀري آئي آ. دلو ڀري رکي ڪري تهڙي مهل ئي اٿي آ تس کڻي ميٽ مليو اٿئين. هاڻي ته سبزان پري پڇيس ٿي. وري چئي ٿي پئي، امان ڳالهه ٻڌ، ٻه ڏهاڙا ٽي ڏهاڙا مان تنهنجي نيمڪ کاڌي آ. اڄ تون هتي اڪيلي آهين. سڄي رات توسان مڙس ڪچهريون ڪري ٿو، پيار ڪري ٿو پيو. ڇا تو تڙ ڄڻ ڪيو هوندو؟ مان به تنهنجي نيمڪ کاڌي آ. هي پائڻي به ڀري ڏنو اٿم ۽ پٺ تي رکي ڏنائينس ۽ تس ميٽ جو ملي اهو به رکي ڏنائينس. امان هاڻي جيڪر تون تهڙو ڪر، منهنجي به خذمت ڪئي ٿي، پر تون ٻاهر نه نڪرندي آهين، ان جي ڪري مان ڪرائڙي آن توکي دلو ڀري ڏنم ته وهم ناهي. سبزان پري جڏي هارل لٽا ڪپڙا لاهي ڪري ۽ پنهنجي تڙ تي وئي آ، ڌوتي وڏا هڪڙا سوڻا ميڙي ڪري، سوڻن کي باهه ڏئي ڪري جيئن کرکرو رکيو هو، کڻندي سان کرکرو کڻي باهه جي مچ ۾ وڌائين. هيڏانهن کرکرو مچ ۾ پوندو ويو، هوڏانهن زور بادشاهه کي اتي باهه لڳندي وئي. گهوڙي تي چڙهيو اڏرندو اچي ٿو، اچي ٿو، اچي ٿو، ڀڄندو باهه، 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 باهه ڪندو اچي ٿو پيو. هيڏانهن ڌوتي چوبدارن کي اشارو ڪيو آ ته جلدي ڪيو، هاڻي اچڻ واري ڪيو. جيئن سبزان پري ننگي سر ويٺي آ تڙ تي، آيا جو چوبدار ته لٽو پائڻ سر تي ڪانه ڏنائون، ڪنهن ڄنگهه وتي، ڪنهن ٻانهن وتي کڻي ٻيڙي ۾ آيائون. سبزان پري کنيون اهي ويندا پيا آهن. زور بادشاهه جڏهن دروازي تي پڳو، ساهه پرواز ٿيو. زور بادشاهه ٺڪاء ڪري گهوڙي تان ڪري پيو. زور بادشاهه هڪڙو طوطو ڌاري ڏنو هو، جيڪو سبزان پري سان ڳالهائيندو هو ۽ سڄو ڏينهن انهي سبزان پري پنهنجي طوطي سان مجالس محبت ڪندي هي هڪ ٻئي سان ڳالهائيندا ها. هاڻي هتي جڏهن ته آهي اچي دروازي تي ڪريو هن جو ساهه ختم ٿي ويو آ، تڏهن يارن جا گل اتي هرڪن جا ڪوماڻجي آ، جن کي جان مون گل پٽي ڏئي آيو هو، جيڪي به يار پوئتي پرڻائي ڇڏي آيو هو. هر هڪ يار جو گل ڪوماڻجي هو ته اڄ زور بادشاهه ڏي خير ناهي جي بيانء اسان جا گل ڪوماڻجي آهن. هاڻي اهي يار اتئون بسم الله ڪري اڪڙي روانا ٿيا آهن. پهلو يار جيڪو پرڻايو ۽ ٻي بادشاهي ۾ آيو، اچڻ سان انهي کان حوال پڇيائين، چيائين يار منهنجو به گل ڪوماڻجي ويو آ. ٽيئي گڏجي نڪتا، ٽين بادشاهي ۾ آيا، آخر سڄائي جڏهن هڪ ٻئي سان اچي يار گڏيا آهن. هر ڪن چيو گل ڪوماڻجي آ، زور بادشاهه ڏي خير ناهي، پر جنهن اسان کي بادشاهين جو مالڪ ڪيو آ، اڄ انهي جي ڪڍ نه هلنداسين ته پوئتي گلاگار ٿينداسين. هلون ٿا پيا آدم سر الائي يار خلا تي من ڪاٿي ڳولي لهون سڏي. ٻيو ته پيو آ ننڊ پنهنجو ڇهه مهينا ننڊ ڪندو. هاڻي اڪليندا منزل ماريندا اچن ٿا پيا ويلا وقت وٺندا هتان هتان اچن ٿا ڏسن ٿا ته هائو ٻيلي هڪڙو درياهه جي ڪٺار آ درياهه جي ڪٺار تي محلات آ. ير انهي محلات تان به ته ٿيندا هلون هتان ڳوليندا هلون ته. جڏهن جو وڃي دروازي تي آيا هن ڏسن ڇا، سبحان الله زور بادشاهه ته موهه پيو آ دروازي تي، جنهن جو نه ڌڻي آ نه سائين آ، ڪا شيء ڪانهي، بي ڪفنو ڇو اسان جو يار پيو آ. تڏهن ڏٺئون اندر محلات ۾ جاچ ڪري، هائو ٻلي هڪڙو طوطو رکيو آ. هاڻي طوطي کان پڇن ٿا، طوطا ڏي خبر، ڇا هي زور بادشاهه موهه پيو آ، انهيء جو تون ڌاريل آهين جا ڪنهن اڃا ٻئي بادشاهه جو ڌاريل آهين؟ تڏهن چوڻ لڳو، ادا! مان پکي آن، پڃري ۾ بند ويٺو آن، پر آهي نيمڪ انهيء جي پيٽ ۾. اڄ اهو ايڏهين دروازي تي موهه پيو آ. هجي منهنجو دروازو کليل ته مان مٿئون ويهي ماتم ڪيانس. هاڻي ڇا ڪيان توهان مان کي ٻڌايو، ڇا توهان انهي جا يار آهيو؟ تڏهن چوڻ لڳا آهن، ها ادا اسان انهي جا يار آهيون. جي توهان زور بادشاهه جا يار آهيو ته انهي جي، سبزان پري، هڪڙي ولايت جو الائي ڪاٿئون جو سوداگر هڪڙي ڌوتي آئي آ جيڪا کڻي وئي آ، پر يار هني جو ساهه پيل هو کرکري ۾، اهو کرکرو کڻي وڌو ٿئينء باهه ۾ انهيء ڌوتيء، جيڪو انهي کرکري کي جيئن باهه لڳي آ، زور بادشاهه ٻهرئون دانهن ڪندو آيو باهه باهه جون دروازي تي ڪري پيو، سبزان پري کي ڪپڙا پائڻ ڌوتيء ڪانه ڏيوايا، آيا جي چوبدار ته رڙيون ڪندي نير هاريندي رت جا ڳوڙها روئيندي اها ٻيڙي ۾ کنيون ويو هليا. هاڻي يارن چيو ٻيلي ڏيو خبر انهي کرکري کي ڏسون. ايئن جي دونهينء کي کوٽيائون ته کرکرو پيو آ. لوهر کي چيائون ٻيلي تون لوهارڪي ڪندڙ آهين. بسم الله ڪري هن کي وٺ بيان ماٽ ڏسون من زور بادشاهه ڪاٿئون ڪو سام تي اچي جان ظاهر ٿئي جان زور بادشاهه ڪو هٿ پير چوري. هاڻي لوهر اچي جي کرکري کي ماٽيو آ، اچي جي کرکري کي ماٽيو آ. هڪڙي ڪنڊ جڏهن اڇي ڪئي ٿئين، تڏهن زور بادشاهه ٻانهن چوري آ. يار سڀ مجبور ٿي آ اچي کرکري کي ماٽڻ ويٺا آهن ته زور بادشاهه جهڙو آ، جلدي ڪر کرکرو اڇو ڪيو. هلندي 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 ماٽيندي آخرڪار جڏهن سڄو ان کي اڇو ڪيو اٿئون، تڏهن زور بادشاهه ڪلمو ڀريو ٿي ۽ لٺ کنئي ٿئين يارن جي مٿئون. ڏيو خبر سوزان پري ڪاٿي آ؟ يار هٿ ٻڌي چوڻ لڳس ته اسان کي ته ولايت ۾ ڇڏي آئين پرڻائي، اسان جا اتان گل ڪوماڻيا آهن، ڀڄي تو وٽ آيا آهون. زور بادشاهه اها ته توکي خبر هوندي ته الائي تون سوزان پري سان شادي ڪئي هئي ڪي الائي گل ڦل پري سان شادي ڪئي هئي. اسان کي ڪهڙي خبر ته اسان توکي سوزان پري لهي ڏيون. هاڻي پڇا ٿا ڪن پيا ڏيو خبر ادا هن جو يار جيڪو ديو هو زور بادشاهه کان پڇئون اهو ڪاٿي آ؟ هن چيو ته اهو جيڪو اٿو ته هيڏي ڪوٺين ڏي ڇهه مهينا چيائين ته مان ننڊ ڪندم ويو هن طرف تي هو اڪلي روانا ٿيا سڀئي يار وڃن ٿا ته هڪڙي لڏ جون پراڻيون ڪوٺيون هن جاٿئون ماڻهو سال ٻن جا ڇڏي ويا هن ڦٽل دڙو آ انهيء ڪوٺيء ۾ اندر جو وڃن ته يار ننڊ جا ڦوڪٽ ٿو هڻي پيو. وڃڻ سان وڃي اٿايائونس اٿي يار تنهنجو يار زور بادشاهه مري ويو ٿي. آرس ئي نه ڀڳ. ڀر ڪري مٿئون ڏنڊو هنيائونس. ڪو خيال ئي نه آندائين. ير هن کي ڪهڙي طريقي سان اٿايائون هن جي ننڊ ڪيئن ڦٽندي. ادا ٻه ٽي لٺيون کڻي هن جي مٿئون ڀڳئون پر هن بجهه ئي نه چوريو ديو. ٻه قلعا پڇي آيا. اچڻ سان اچي قلعو هڪ هن ناس ۾ وڌائونس هڪ هن ناس ۾ وجهي ڪري هان اچي هن قلعي کي هوڏي ڇڪيو هن هوڏي ڇڪيو آ. چئي تي ديو ٿورڙو يا آرس ڀڳو ڪن ۾ هڪڙي مٿئون چيس ته چيان تون ننڊ پيو آهين زور بادشاهه مري ويو ٿي وٺي جي ديو راڙ ڪري ٽپ ڏنو آ ته ڌرتي آسمان گڏي ڇڏيائين. يارن کي چيائين ڏيو خبر، چيائين اسان جا ته جڏهن اتي گل ڪوماڻا ڀڄي آيا هئون، هاڻي زور بادشاهه کي اٿاريو اٿسي، کرکرو ٻاٽي ٻاٽي مس هينئن زور بادشاهه جو ساهه ته ڪو کرکري ۾ هيو آ، هاڻي زور بادشاهه چوي ٿو ته مان کي سبزان پري جي آني ڏيندؤ ته ٺيڪ آ، جي نه آني ڏيندؤ ته توهان سڀني يارن کي ماريندس. اسان تو ڏي آيا آهيون، توکي اٿايو اٿسين، اٿي تون ديو آهين، ڪا ڳولها ڦولها ڪيون سبزان پري جي. تڏهن طوطو هن کي چوڻ لڳو، آدا! ڪوئي به ڳولها ڦولها نه ڪري سبزان پري جي. هاڻي سبزان پري ڄاڻان ته مان ڄاڻان، جي لڌم ته مان لهندم. اهو توهان سان وعدو ٿو ڪيان پيو مڙساڻو، ته توهان منهنجو دروازو کوليو، مان اڏران ٿو پيو، جيتر سوزان پري نه لهندم، اهو توهان کي مڙساڻو وعدو ٿو ڏنيون وڃان ته بادشاهه جي نيمڪ کاڌل آن موٽي ڪانه ايندومانو. وعدا اقرار وٺي ڪري پکيء کئون هنن چيس، طوطا هاڻي توکي ڇڏيون ٿا پيا. بادشاهه اٿيو آ، هاڻي انتظار آ سبزان پري جو. طوطي جو در کلي ويو. ڇڏ هنن کي، وٺ ڌوتيء کي. ڌوتي جي هونء ڪيو هو دا مهينو پنڌ ته 15 ڏينهن ۾ وڃي ٻيڙا اتي پڳا. جڏهن 15 ڏينهن ۾ اتي ٻيڙا پڳا، بادشاهه جي پٽ ڏٺو سوني پادر واري سبزان پري جهڙي شيء اتي پڳي. تڏهن چوڻ لڳو ته جلدي ڪر، هاڻي جو هاڻي مانجو نڪاح وجهه. سبزان پري چوڻ لڳي، آ او چريا، ائين نڪاح ڪانه پوندا آهن جيئن تون ٿو چوين پيو. زنده مڙس محبوب پوئتي ڇڏي آئي هان. جي اڄ مان سان ڪائي ڏاڍ جي ڪوشس ڪندين ته پاڻ کي خودڪشي ڪري ماريندم. جي نه ته 4 مهينا رن زال جو مدو ٿيندو آ. 4 مهينن کان بعد شادي ڪنديمانء، اڳي ڪڏهن به ڪانه ڪنديمانء، مان جي ويجهو به اچي نه بيهه، هالي پري ٿي بيهه مان کان. هاڻي هن دل ۾ سوچيو ته جي سبزان پري سان ڏاڍ ٿو ڪيان پيو ته بيان عمر جي لاء مان کي آهي، هاڻي ته الائي ڪهڙي ولايت کان هيء ڌوتي ڳولي پولي لهي کڻي آئي آ. هاڻي ڪهڙي ٻيهر موٽي ويندي، هڪ ڏينهن ناهي، تنهن ڪري هاڻي هيء 4 مهينا چئي ٿي، ڇو نه جيڪر 4 مهينا انهي کي مدو ڏيان. ادا جڏهن ڌوتي ملڪ پنهنجي ۾ موٽي سبزان پري کي کڻي آئي، بادشاهه سلامت هن ڌوتي کي ته انعام ڏنا پر هن جي مٽ مائٽ کي به اڏي ڇڏيائين ته منهنجي پٽ جي حياتي بچائي آهي نه. هاڻي شهزادي چوڻ لڳي آ ته او بادشاهه سلامت، مان کي پنهنجو محلات جدا ٺهي ملي، ڪا هتڙي منهنجي ويجهي مٽياڻي ته ڪانهي ڪا اوڙي پاڙي ۾ ته انهيء سان مان اور اوريندم. جڏهن اهو ٽائيم ٿئي ملان وتيون وجهانء اچي مان سان نڪاح ڪجانء. شهزادي کي محلات جدارو ٺهي مليو آ. ان محلات جي مٿارئون هڪڙي ٻانهي نوڪرياڻي ملي آ ۽ شهزادي حڪم ڪيو آ انهي ٻانهي کي ته ڙي ٻانهي هڪڙو ڪم ڪر، تاريخ هن محلات جي مٿئون ڳوڻي ان جي ڇٽ، ڊرم پاڻي جو ڀري رکو. هاڻي شهزادي اتي اها ئي سوچ ڪئي آ سبزان پري ته من محبوب مان جو اهو طوطي کي ڪڏي هٿ ڪڍي اوڏانهن طوطو مان جو نيمڪ حلال آ، من ڪڏهن نه ڪڏهن پکي آ اچي ڳولي ماکي هت لهي ته محبوب ڏي سلام منجهانس ته مان ته هت قيد ۾ ويٺي آهيان. ادا تاريخ سبزان پڙهي پنهنجي محلات تي ويٺي نير هاري ٿي پئي. تاريخ ڳوڻي ان جي محلات تي ڇٽرائي ٿي. ڊرم پاڻي جو ڀريو رکيو آ. هاڻي هن جو وقت روز راڙي روئيندي گذري ٿو پيو. ٻانهي ڪيئي دلاسا ڏيندي رهي ٿي پئي، پر هن جو دلاسو مني هڪ به ڪانه ٿي سبزان پري، ڇو ته هن کي پنهنجي محبوب جي اڪير زور بادشاهه جي لڳي پئي. هلندي هلندي هڪڙو ڏينهن خدا جو ٿيو آ، هاڻي هوڏانهن طوطي جا هٿ نڪتا آهن، طوطو اڏامندو اچي ٿو. اڏرندي اڏرندي اچي هڪڙي ملڪ تي پهتو آ، جاٿي ڏٺائين ته هڪڙو وڏو وڻ آ، بڙ آ، انهي بڙ جي مٿئون ڪيئي هزار طوطا ويٺا آهن. اڳ ۾ آهستي ڳالهائيندي هئي. اتي طوطن کي چيو اٿئين، يار مان ڏاڍو اڃو بکيو آهيان، ولايتن جو هليل آهيان، جيڪر ڪو گرهه اٿئو ته مان کي ڏيو جان پاڻي جو چڪو پياريو. تڏهن اهي طوطا چوڻ لڳا آهن ته ادا، اسان جي ملڪ ۾ وڏو ڏڪر آ، نه اسان وٽ ان ٿي نه پاڻي ٿي، ڪجهه به ڪانه ٿي. فلاني ولايت کئون سبزان پري نالي شهزادو فلانو بادشاهه هڪڙي کڻائي آيو آ. اها شهزادي محلات ٺهوايون ويٺي آ، جيڪا تاريخ ڳوڻي ان جي ڇٽرائيندي آ، ڊرم پاڻي جو ڀرائي محلات تي رکيو اٿئين. اسان اوڏانهن ويندا آهيون، تاريخ اتئون پي کائي ايندا آهيون. جي هلين ته يار توکي به وتيون هلئون، باقي هن مهل اسان جي گهر ۾ ڪجهه ئي ڪونهي. جڏهن جي اهي طوطي کي پيغام مليا، تڏهن طوطي جي اڌ بيماري لهي وئي، اڃ بک لهي وئي. چوڻ لڳو ته جنهن يار جي ڪم سان نڪتل آهيان، اڳل ان يار جو ڪم ڪيان، پوء وري جيڪا ڳالهه هوندي ته پوئتي ڪنداسين. هاڻي انهن طوطڙن سان گڏجي هڪلي اڏري روانو ٿيو آ. جڏهن طوطا اڪليندا منزل ماريندا اڏرندا اچن ٿا پيا. هي ويچارو اڏري ڪانه سگهي، پر کسي ويا. تڏهن چوڻ لڳا ان طوطا يار تو واري آسري تي ڪڏهن پڄنداسي، اتي هن مهل ڪيئي پکي گڏ ٿي ويا هوندا، ان ڇٽڻ جو ٽائيم آ، اسان هلائين ٿا، طرف اهو ئي ٿي سڌو اچجانء پاڻ ئي پڄندين. هاڻي هي ويچارو ڪڍ آ، هو اڳ ۾ ان. وڃي هو طوطا پنهنجي ان تي پڳا آهن. ٻن اڍائن ٽن ڪلاڪن کان پوء جڏهن هي انهي محلات جي مٿئون ويو آ، ڏسي ڇا، سبحان الله! سبزان پري آ، موڙو وجهايون ويٺي آ. ٻانهي ان ڇٽريندي وتي ٿي پئي. ڊرم پاڻي جو ڀريو پيو آ. هڪڙي ڪونگرڙي تي ويهي ڪري ۽ اکين مان طوطو پاڻي هارڻ ويٺو آ. ويٺو آ، ڳرڙلو آ، کنڀ کسي ويا آهن. هلندي هلندي جڏهن پکي ان چڳن ٿا، ڪا مهل اچي آ شهزادي ائين نظر ڦيرائي آ، تڏهن ٻانهي کي چوي ٿي، ٻانهي! اهو ڳريلڙو طوطڙو به ويٺو ٿي، انهيء کي به لاهي اتان وٽڙي سان جا ايڏهين ان ڪڻا اڇليس جدا ڪري ته اهو به چڳي. اهو به پکي آ، پري ڇو ويٺو آ؟ اڳ ۾ هر شيء ڳالهائيندي هئي، تڏهن طوطي اکين مان پاڻي آري ۽ دانهن ڪري چوڻ لڳو آ، ڇا بي وفا سرزان پرين، اڄ منهنجي لاء اهي پر تنهنجي لاء منهنجا خوشي ويا آهن، پنڌ ڪري ڪري اڄ مان حال کان بي حال ٿي ويو آهيان، تون مان کي هٿن سان پاليندي هئين، ڇا اڄ نٿي سڃاڻين مان ڪو ڌاريو آهيان جي چوين ٿي ته هيڏانهن ان جي لپ اڇلائي ٿو. مان ته زور بادشاهه موڪليو آ، جيڪو توڏي انهي محبوب جا پيغام کڻي آيو آهيان. تڏهن اتان سبزان پري اٿي ڪري، وڃي طوطي کي ڀاڪر وجهي ڪري، ڏاڍيون پيار مون چميون ڏئي ڪري اچڻ سان اچي پاڻ سان ٽيبل تي ڪرسي تي گڏ ويهائي ڪري ۽ ان کي مصرين جا پاڻي پيارڻ لڳي آ. ڇا طوطا ڏي احوال؟ منهنجو محبوب خوش هيو، جا جيئرو آ جا مري ويو آ، ڇا هن جا يار دوستار ڪي آيا آهن جا ڪانه آيا آهن، جا پوئتي ڪهڙي حالت لڳي پئي آ. طوطو چوڻ لڳو آ ته جيڪي عاشق محبوب ڇڏي ايندا آهن ته ان جا ڪهڙا وري حال پڇبا آهن، اجهو فقيري حال ۾ لڳو ويٺو آ، تنهنجي لاء هڪڙو آڌو ٿي فقير بڻيو ويٺو آ. تون ان کي حال کان بي حال ڪري، هڪڙي ڌوتي جي چوڻ تي تون ڪا نه مڙينء، توکي ڪيڏيون هدايتان به ڪيائين، پر تون نه مڙينء، اها ڌوتي اچي تنهنجو هتڙي هي حال ڪيو آ. تڏهن چوڻ لڳي آ طوطا، توکي مان اٺن ڏينهن ۾ تيار ٿي ڪيان پئي، پر منهنجي محبوب کي وڃي سلام ڏجانء ته باقي منهنجي شاديء ۾ هڪڙو اڌ ڏينهن پنهنجو 15 ڏينهن پيا ٿي. سڄو وقت گذري ويو ٿي. هيترو وقت ٽيم پيو ٿي. بادشاهي وعدو ڪري مان ويٺي آن. جي مان وٽ 15 ڏينهن ۾ پهتين ته ٺيڪ آ. جي ڪا نه پهتين ته مان ته هن انڌي ۽ گنجي جي پڙ چڙهي وينديمانء جنهن جي لاء مان کڄي آئي آهيان هن جاء تي. طوطي ويچاري چيس ته منهنجا جهڙا به حال آهن، اسان وفادار يار آهون، مان کان هٿ ڪڍ ته مان پوئتي وڃان، منهنجي لاء اهو ڏينهن به هڪڙي وڏي ويل جي ڳالهه گذرندي. بسم الله ڪريون طوطي جا هٿ ڪڍيا اٿئين. طوطو روانو ٿي پيو آوڊري. جنهن جاء تي جي طوطي پنج ڏينهن لاتا پئي ته انهي جاء تي انهيء هيڻي حال ۾ طوطي ٻه ڏينهن لاتا پئي. اڏري ڪري اچي پنهنجي يار کي سلام ڏنا اٿئين سبزان پري جا، ادا فلاني وار تي سبزان پري جي شادي ٿي، فلاني هنڌ تي فلاني ولايت ۾ سبزان پري لهي آيو آهين، جيڪا ڌوتي کڻي ٻيڙن تي چوبدارن کان کڻائي وڃي انهي منزل مڪان تي جنهن پڄائي ٿي. هاڻي سڀني اک ڦيري ديو ڏي، ديو ڏي خبر، هاڻي تنهنجو ڪم آ، طوطي جو ڪم ناهي. ديو چيو ڳالهه ٻڌو، اهو طوطو ڪلهن منهنجن تي چڙهي ويهي، اڏران مان ٿو پيو، طرف اهو ڏسيندو هلي ته هن طرف تي هل، باقي اهو توهان کي مان وعدو ٿو ڏيان پيو، جي هن سوداگر جي چڪي محلات کڻي هن جاء تي نه آيم ته مان ديو ئي ناهيان، پوء منهنجو نالو مٽائي ڇڏيندو. ادا هاڻي هتي اڪيلي روانو ٿيو آ. هوڏانهن سبزان پري جو ٽائيم پورو ٿيو آ. شادي جو موقعو آ. هاڻي ان بادشاهه اهڙو ڪم ڪيو آ جڏهن پٽ جي شادي ٿو ڪرائي پيو. ساري اوڙي پاڙي ملڪن کي ڪانڍ ڏئي ڪري پر ان ڌوتيء کي چيائين. ان ڌوتيء کي چيائين ته جيڪي تنهنجا مٽ مائٽ، عزيز قريب، نانيون ماسيون اٿي تون اهي به ڪاهيون اچجانء ته تنهنجن انهن کي به مان انعام ڏيندس. ساري خلق ان ڪوٽ جي اندر آ، شادي هلي ٿي پئي. ائين رنوڙ گڏي آ جي ڀيڻي ڀر ڪانهي ڪا. هاڻي اتي طوطو ويچارو ديو جي ڪلهن تي چڙهيو ويٺو آ. طوطو ديو جي ڪلهن تي چڙهيو ويٺو آ. اهو طرف ڏسيندو اچي ٿو ته طرف انهيء تي ٿي. هاڻي مڱڻهارن جو اندر ڪوٽ ۾ دهل جي ڊيٻڪ ڊيٻڪ پئي ٿي پئي. رات جو نيڪاء آ. آيو جڏهن ديو سامهون ان محلات جي طوطو چوڻ لڳو اٿس يار ان محلات ۾ شادي ٿي رات. سبزان پري ان محلات ۾ ٿي. بسم الله ڪري ديو اڳل ئي وڃي ڪوٽ جو دروازو بند ڪيو. دروازو بند ڪري ائون کڻي محلات کي چڪيء ڪڍيو اٿائين سڄي کي. سڄو محلات چڪيء ڪڍي پٺن تي کڻي ائون پرواز ڪيو اٿائين اڏريو آ. هاڻي طوطڙو ويچارو انهيء محلات جي ڪونگري تي چڙهيو ويٺو آ پير ڦٻائي. هلندي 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 هاء نه گذري آ. وڃي جڏهن محلات اتي لاٿو اٿئين پنهنجي يار جي اڳيائون، تڏهن اهو يار پڇا ٿو ڪريس پيو ته ڏي خبر، ڀلا اها ڌوتي آندي ٿي جا انهي کان سوا ٻيا اهي ماڻهو سڀ کڻي آيو آهين؟ تڏهن چوڻ لڳو آ ديو ته ماکي ٻي خبر ڪانه ئي ڪا، مان محلات کي چڪيء ڪڍيو ٿم، اهو محلات ئي چڪيء ڪڍيون تو وٽ کنيون اچان ٿو پيو، باقي هاڻي اندر سڄي ڄڃ ٿي ملڪ جون رنا واڙلان ٿي، اها خبر ماکي نه ٿي ته ڌوتي اندر اٿي جا نه ٿي. طوطي چيس، دلجاء ڪر، ڌوتي اندر آ، مان پاڻ اکين سان ڏٺي آ. اها ته وڏيون تاڙيون پئي وڄائي، ڏاڍا ناز نخري سان سهرا پئي چئي. بادشاهه سلامت پنهنجي ملڪ ۾ آرڊر ڪيو ته جلدي ڪيو، جيڪي هن منهنجي علائقي جا ڇڙا هو سڀني کي ڪانڍ ڏيو. سڄي ملڪ جا ڇڙا گهرائي ڪري جيڪا رنو اڙندر هئي، ڪنهن کي ٻه، ڪنهن کي ٽي، ڪنهن کي چار به پرڻائيندو ويو. هاڻي انهن کي ڏئي ڪري چوڻ لڳو آزور بادشاهه ته بابا ڳالهه ٻڌو، جيڪي ڌوتي جا مائٽ ويجها عزيز قريب آهيو، اگر اهي نڪري اچو ته توهان کي انعام ڏيندو وڃان. ڪن چيو ڙي باهه جو هي ماريندو. ڪن چيو نه نه ماريندو ڇا جي ڪاڻ، هي اسان کي انعام ڏيندو. ڇو ته جڏهن محلات ديو کنيو هو، تڏهن اهو ديو جڏهن محلات کي مٿي اڏاري پيو ته ان مڱڻهار جا وڃي گوڏا لڳا ها. ته بادشاهه سلامت چوڻ لڳس ته گهڻي ماني کائي ۽ هيٺ اچي اڳيئون زيفن جي ڪرين ٿو پيو ڇا ڪنهن تي عاشق ته نه ٿيو آهين؟ هن چيس بادشاهه سلامت تون چريو آهين، گهوٽ ڇو ويٺو آهين؟ اها خبر پئي ٿي ته محلات ڦرائي ٿو پيو. مان نه ٿو ڪران ۽ محلات ڦرائي ٿو پيو. آء نه گذري جڙي اچي ديو اڳيان لاٿو ۽ بادشاهه حڪم ڪيو ته بابا هاڻي ڌوتيء جا مٽ مائٽ نڪرندا اچو. جڏهن سارا نڪرندا آيا، اچي جو تلوار وڌي زور بادشاهه ته زنده هڪ به نه ڇڏيائين، سارا مرد ڪوهين ڪري نديء ۾ لوڙهيائين. رنا پرڻائيندو هڪ هڪ کي وڃي ڏيندو. هاڻي ڳولا ڪئي تنهن ڌوتي نه پئي لڀي. ڌوتي وڃي هڪڙي ڪاڪوس خاني ۾ اندر لڪي ماڙيء جي ۾ ويهي رهي آ. هاڻي زور بادشاهه ترار کنيون يارن تي موٽيو اچي ٿو. تڙي مان توهان کي چيو اهو دشمن منهنجو آندو ئي ڪونه، باقي هتان ٻي هيتري خلق آندي آ. تڏهن طوطو چوڻ لڳو اٿس، مار ڪنهن کي به نه، چڱي طرح ٻيهر وڃي ڳول، ڌوتي اندر پڪي ويٺي ٿي. ادا وڃي ڇا ته هائو ٻيلي، ڪاڪوس جي دروازي تي پڳو ته ڄاڙيء جو کڙڪو ٿو اچي پيو. اڙي ناني تون هيڏانهن ويٺي آهين، نڪري آ آجاڻي ٻاهر، تون هي ستهه جه ڪري آئينء، تون ڇو هيڏانهن ويٺي آهين؟ وٺي ڳتن کان ڇڪي ڪري ٻاهر جڏهن ڪڍي آيو، تڏهن ديو ٻانهن ٻڌي چوڻ لڳو اٿس ته هڪ ته منهنجي ننڊ ڦٽائي ٿي، ٻئي نمبر ۾ هاڻي اها ماکي ڏي ته انهيء سان شادي مان ڪيان. ٻيون سڀ پڳيون توهان کي، باقي هاڻي انهيء سان شادي مان کي ڪرڻي آ. چيائين، ائين شادي هن جي ڪانه ٿيندي. هن محلات تان بيهي، ڄنگهه کان وٺي ڦيري ڦيري مان هڻانس ٿو هيٺ. جي وئي بچي ته پوء تون شادي ڪريس، جي نه ته ادا پوء ويئي ته چئو پنهنجي ڀاڳ کي. زور بادشاهه کي چيائين ته ائين ڪڏهن به ڪانه ٿيندو. منهنجي الائي ڪيڏي تون هوء ننڊ ڦٽائي آ قيمتي. هاڻي انهيء کي مان کنيون ٿو وڃان پيو، انهيء سان شادي مان کي ڪرڻي آ ڌوتيء سان. وڃڻ سان وڃي سارن کي ڏئي وٺي پرڻائي جيڪي ڏٺائين سڀن کي ماري ڪري ادا آخرڪار ڌوتيء کي وٺي جي ديو ڏني دٻ. ديو جي هن سان واتڙيون اوزار نڪتو آهي ته ڌوتيء جو ساهه هيٺ نه مٿي ته سرزان پري ڏاڍا هار سينگار ڪري زور بادشاهه جي اڳيان آئي آ. زور بادشاهه چوڻ لڳو ته ته ڏي خبر، ڇا توکي اها جيڪا ڌوتي موهي پئي هئي، اڃا اڳتي اهڙو ڌوتين جو قصو ڪندينء جا هاڻي بس ڪيئي؟ تڏهن پيرن تي ويهي ڪري چوڻ لڳي ها ته انهي غلطي جي معافي ڏي زور بادشاهه، مان کي خبر ڪانه هئي ته ڪا هيء ڌوتي آ جيڪو مان جو سر ڏيندي، مان کي انگ اگهاڙي هتئون کڻي ويئي، اڄ انهي جي اها پوري پوري تو حالت ڪئي آ. سڀن کي ماري زور بادشاهه سان گڏجي ڏاڍو گانا ڳائي ويٺي، ڪلهه به ڏٺا مان ۽ خوش ويٺا ها پنهنجي محلات ۾.